يا غير سمع الله ودطابا ثانك يو سلام لك يا رخلاهم ودطابا انا قبل كاز دلسي زيومنا وياني صلاتنا اندم كل غزي زيوم انا بزح غزي زيوم تقامتينا بحالتي تقامت نحنا هنا خمت انا زريو نحنا نقاوم هنا ندقس هنا هاغراويان كل نحنا هنا زيوم هاغراويان زغنا مالتينا مغنياتو غودلو خنرو كلنا ازي زلو نبل انا زيوم كافتيوم ويان نلعلسي زيوم حجي خن بعال حضر قوانو قال ملسي ملو معالتسي ابس مرا خفق غبر كلسي كافتيوم ويان نلعلسي ساتو مزحقوسمو نعاتهم صبو غيركاس كقرب ملختي بزح حلف كالمون مو صبو غيركاس كنعاتهم حرفولهم بفلاي ابزنا يحضر قوانو خاطو كلسي كل غزي سمعمي نو ابيرترا غلق فطر كله ገንዘብ ነው ዋጽሎ ገለመለ የማን መልእክቲ ብዙ ሐለፍ ካለሙን ሚኒስተር የማን ገናአቱም አልፎለም ገንዘብ ነው ዋጽ ገለመለ አብዝና ያደርጋዋን አጡ ኮሎሲ ሁሉ ጊዜ ኖርማል ነው ከም ኖርማል ኮሎ አፍት ገንዘብ ነው ዋጽሎ ገለመለ ግን ከም ስርዓት ዳኺራ ሙዚቃም ዝገብሩሞ ናአቶም ሲ እስከ ጽቡ ገርካ መልእክትኻ አተተሐላልፈለይ ደስ ብለኒ እሞ ንሳይ ጽቡ ገርካ ስማፍት ናይ ወያነ ዘኮነስ አፍቲዮም ኤርትራውያን ከዳዓት ቃሲ كميتريوم نساتهم زيوم بفلاي سمرواكو عقام يمكن تيوم حدر قوان نسكتريوم يقول لي مايك فري اوكي وانت تابع تمسل له مثل المساحه حقيت له مساحه كالي تخص خلكم بزا حتو زا ابياسين انت حتى ابياسين انا كنت فيسبوك تغفت على طبعا على قدس يوم طابت وين ابي اسم اوكي لا فيسبوك اجزاك كاب فيسبوك مالتيا كاب فيسبوك كاب برخه جوجو كما امسيخا ودت ابا بزعبا يماني حغاي افلطو انت علكا حدا خبطوم ناي دمحاي سلطان تاينيرو بزي قدس وياني ارترا سيقوا بخمي مبرح خلي كبرتي هابلي توساقي قصل تعوت يبل كاب برخت جوجو يغني لي ما هذا يحجكو يلن ارترا يزلو بايزو يا ارترا يزلو يفلطني كن برايفت فيسبوك ملختي كبكا خيلي أبز لي قلت نجار الله بايزوي. عندي personally بالعبارة تو تبين لهم كاجر كذا كهيلة information. أبز media ريزرف نجاري بخمسة حلفان عا. كان إذا أنا sorry جن أبز مقلات أي نهاجراوت تابز ملكت قدايس لزغونه. ترى دينا الله كده وصي ده اوكي الله طبعا الله سوري دي مغلاصي كوموس له دخونه ማለት بزغونه برايفت كن كنعلل صاجم يله زوم دا انا يسمعني او خيده اليوم انتي مسلكا محبر فتوحات يوم سئل كازم شالكا هذا ጊዜ ደቀስ መራት ቆሞ ነገር አለው ናይ لقاويس دولو له بذشو هذا ጊዜ لقاويس كم زداي لما أتوقع نجر يمكن فليتنا يلوم بزح تتعلق أي سبات له نايك آلات مالتي أبايتا ديكونس تريلهم تتعلق أي سبات له خاطر حماك ألقى أفكاته زي سماعات ولا أنت تسوو سوات ماستيكا فيها يوت أنا قال ملي الكاسة الكا مش لك أبتناتهم بايتا ورينا خنزارب كبير يجن هذا وان ولا نذن عمل زراعة نبرة بس مرة قدم دحر كبير تسوى خوت أستجبر عديتاتهم دايركت بس شرحوا صراحة ينسوا عنا دي عباي قلينا نبلن مالتي كبرس لذلوا حكينا وتحفتين ولا ويزرو ولا تسوى خلوا تحدث ويزرو أكلت بهايلن ينسوا عقل سرحان ويزرو زبلنا يكون نكو سيزغبرو اسرحسو ناي ويزرو اسرح يكون ويزرو مالت نحنتي بقال كده انت اثرت عد السدرا مرحي السدرا كبرتي اتراويت زوهب معرق شم
ግን ኣይኮማይ ወይዘሮ ንብለን ማለት ሲ ተኸብሪ ይባቱ ኹንቦስ በደለና አሽንኳ ይዶ ንሱ አፍኮ ማስቲካ ተውጻሉ እዚ ክበሃል እውን ኣይግቦኒ ማለት ሲ ፖለቲከኛ እንትኾንካስ ስታንዳርድ ናይ ፖለቲካው ናይ ትፈልጦን ኣለኻ ማለት እዩ ኳሊፊኬሽን እንታይ ካክትብል ድግባካ ሶ እዚኦም እንታይ ድብሎም ኣነ ለቃዊሶም እዚ ናይ ሹቕ ዘረባኹም እዩ ለቃዊሶም ሓደ ደይ ክገብሩ ዘይክእሉ ሰባት እዮም ሶ ኢሎም ኣብ ሕልሚ ዝነብሩ እቲ ናይ ኤርትራ ኩነታት ምዝ ናይ ቱኒዚያ ኩነታት ከመሳስልዎ ደልዩ ማለት ሲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ብፌስቡክ ከተልግሶ ይትኽእልን ኢኻ ብትዊተር ብገለ ከተልግሶ ኣይትኽእልን ኢኻ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ቆም ዓይነት መንግስቲ ይኮነን እቲ መንግስቲ ዝኸዶ መስርሕ ክትሪኦ ክትክእል ኣለካ መጀመርያ ማለት እዩ መንግስቲ ኤርትራ ኣብ ቅድሚ መንግስቲ ምዃኑ ዝነበሮ ህይወትን መንግስቲ ምስ ኮነ ዘምፅኦ ባዕሉ ተመክሮ ንብሎ ናይ 40 ናይ 50 ዓመት ተመክሮ ኣሎ ሶ እዚ መድረኽ እዚ እንተዳ ብመንፅር ኣብ ትንተናኻ ሪኢኻዮ ብግቡእ እንተዳ ሪኢኻዮ ትልፅበየካ ቃልሲ ክሳብ ክንደይ ምዃኑ ከዓ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ተረዲኹም ንክትኮኑ ተስፋ ገብር ስለዚ መንግስቲ ኤርትራ ብፌስቡክ ዝወድቕ መንግስቲ ይኮነን ስለምንታይ ከምተን ኩለን ኣብ ኤርትራ ካልኣይ ውግዕ ዓለም ምስተወደ ንዕነባ ነፃነት ክንውሰዳ ተባሂለን ገሊአን ባዕደን ፍጡር ዝበላ ገሊአን ኣይና ኣምነኩም ኢና ገለ ድበላ ገለ ኮሚክ ኮነን መንግስቲ ኤርትራ ድኽፈል እንዳኸፈለ ይመስል በዚ ከቢድ ዝኾነ ነገር እንዳኸፈለ ይመስል ሕጂ ብመጠን ቲሱ ዝኸፈሎ ክብደት ብመጠንቶም ኣባላት ናይቲ ግንባር ዝኸፈልዎ ክብደት ብመጠንቶም ኣባላት ዝፅበይዎ ካብቲ ሃገር ካሕሳ ዝኹሉ ኣብ ብምት እቲኻ ኢኻ ነቲ ቃልሲ ከተበግሶ ትኽእል ዋላ ከም ተቃወሙ ማለት ሕጂ ትኽእሎ ዲኻ ምስ ከመይ ትራፀም ከም ዘለኻ ከማን ክትሓስብ ክትክእል ኣለካ ኣይኮነን ስእልካ ኣብ ድሕሪ ኮምፒተር ማስቲካ የውፃነ ዶ ክተት ኢለዮም ኣለኹ ዶ ስልኪ ደው ኢሎም ዓባይ ሰልፍሎ ውፃይ ስእልካ ናይ ለቃዊ ስራሕ ናይ ተቃውሞ ኣይኮነን ሕጂ ኣነ ግዜኹም ኣይትወድኡ እቶም ኣብኡ ዘለኹም ሓደ ክልተ ሕጂ እውን ክነግረኩም እየ ብዕድመ ዝደፉ ኣስናኖም ወዲዮም በስናን ደቆም ዝኸዱ ኣለዉ እዚኦም ማለት ጥሮታ ድግብኦም ከምቲ ክብርን ወግዕን ባህልን ናይ ኤርትራ ከዓ ቆሪቦም ሰጊዶም ቤተክርስትያን ክኸዱ ዝግብኦም ወይ ቁርኣን መፅሓፍ ክቐርኡ ዝግብኦም ሰባት ኣብቲ ናያታት ታሪኾም ተመሊሶም ጨፍለቕለቕ ዝብሉ ሰባት ኣለዉ ዓገር ንብሎም ግደፉ ፅባቅ ኣይኮነን ቁረቡ ስገዱ እታ ግዜውን ተኣክላላ ምክንያቱ ከም ባህሊ ኸማን ዋላ ሓደ ግዜ ኣነ ገርመኒ እንድዩ ኣብቲ ናተይ ፍልስፍና ኣተይ ክሓስብ ከለኹ ዚ 80 ዓመት ኣብዛ ዓለም ዝምስተቐመጠ ሓደ ሰብ ኣብታ 79 ፈረቓን ገለ ምስ ኮነት ኣባት ነፍሰይ ፀውዑለይ ቀሸይ ፀውዑለይ ክናዘዝ የብል ምክንያቱ 79 ዓመት ሙሉእ ሓጢኣት ክገብር ፀኒሑ ሲ ናይ 79 ሙሉእ ሓጢኣት ከዓ ብሓንቲ ሰዓት ክሓከም እዩ ዝሓስብ እዚ ሕጂ ኣብቲ እምነት ክህሉ ክእል ከይህሉ ክእል ግን ብናተይ ፍልስፍና ኣነ ጌጋ እየ ድብሎ ወዲሰብ መዓልታዊ እንዳተናስሐ ክኸይድ ክኽእል ኣለዎ ወዲሰብ መዓልታዊ ይቕሬታ እንዳሃበለ ክኸይድ ክኽእል ኣለዎ ናተይ ፍልስፍና ኸምኡ እዩ ግን ካብቲ ባህልን ልምድን ስለ ዘይንወፅእ እዞም ሰባት እዚኣቶም ዝፅበዮም እንተሎ እቲ መሬት ከይኣኸለ ኣብቲ ምንሳሕ ከይዶም እንተዝቐርቡ እንተዝሰግዱ መሓሶም ግዜ ገደብ ኣለዎ ናይ ግዜ መቃን ኣለዎ ዋላ ብስልጣን ክትመፅእ ሰሪሕካ ክትበልዕ ደቅኻ ከተዕቢ ክትወልድ ምሳሌ መዓስ ኢኻ ትወልድ መዓስ ኢኻ ደቅኻ ተዕብዮም መዓስ ኢኻ ጥሮታ ተኣቱሲ ኣብዚ ናይ ዕዳሲ ኣብ ሰለስተ መደብ ዝተኸፈለ እዩ እቲ ሓደ መደብ ናይ ንእስነት ግዜ እቲ ሓደ መደብ ናይ ስራሕን ናይ መርዓን ሓዳር ትገብረሉ ግዜ እዩ እቲ ሓደ መደብ ከዓ ጥሮታ ወፂኻ ነቶም ዝወለድካዮም በራውር ደቅኻ እንዳረኣኻ ደቅኻ እንዳረኣኻ ነዚ ዓለም ትሰናበተሉ ግዜ እዞም ሰባት እዚኦም እዚ ሰለስተ መድረኽ እዚ ሓሊፎሞ ሕጂ ተመሊሶም ኣብ ኤርትራ ሚኒስትራት ክኾኑ መራሕቲ ኤርትራ ክኾኑ ዘስደምም እዩ ግን ለባማት ተኾይኖም እንታይ ድብሎም እቶም ኣብኡ ዝውዕሉ ዓበይቲ ኣለዉ ናብቲ ቤተክርስትያንን መሳጊድን ገጽኩም ኪዱ ግደፍዎ ፖለቲካ የድብሎም ብቐንዱ ኣብ ፖለቲካ ስለዚ የለዉ ናይ ፖለቲካ ስራሕ እውን ይሰርሑ የለውን ናይ ኣፍራሲ ስእልካ ምሻለካ ድሕሪ ሳዕሪ ትብቆላ ኣድጊዶ ኣነ ነይረ ቀደም ኣብቲ ሰውራ ጀብሃ ነይረ ጀብሃ ሃገር ክትመርሕ ኣለዋ ከምኡ ድበሃል ቋንቋ የለን ኣብ ዓለምና ኣብ ፖለቲካ ዓለም እቲ ስዒሩ ድመፀ ይድዕወት ከምኡ እዩ ኣብ ፍልስፍና ናይ ፖለቲካ ከምኡ እዩ ትድሰዓረ እሱ ሓቀኛ እሱ እዩ በቃ እሱ ናፅነት ኣምፂ እሱ እቲ ሓቀኛ ውድብና እሱ እቲ መሪሕነትና ካልእ የብልናን ኣብዚ እዋን ኣነ ኩሉ ግዜ የድዘ ኣልተርናቲቭ ዝበሃል ነገር የብልናን ምረጥ ተበሉኻ መን ትመርፅ ወላ ሓደ የለ መን ትመርፁ እስኪ ንገሩና ኣነ ኤርትራ ውክልና ኣለዎ ትብልዎ ሰብ ስመን ኣሎ بسب درجة بودب درجة يلن دحر ديال لخوينو اوكي ما نقرنا وات
911 نقرنا أكل الله ودبزي إرترا ودبيو إرترا وبوليتيكا وفلسفنا اللو ما أنت إرترا حلي شجراتو نسيبي إرترا هو ينفتح أبجزية أجمع مس إرترا بونا سلف أبجزية لو هاتها مس إرترا بونا سلف قال أب إرترا جبر لمعات يحبسه بو يفسه يحبس بزعق مها كونتريبيوت جبرنا اللمعات مخنيات اللمعات نهاجر ينبر لمنجستي كونن مالته ስለዚህ በخمسه አገባብ የለውን ስለደሆኑ ንዓም አይስምዑን ትርጉም ዘሎ ማይኮንን ለሐራይ ከምዚ ሓደ ጊዜ ዝዛረብዎ ዘረባ ከምዚ በዓል ደይ ሓፍ ከይበላ ቋቋበላ ዝብሎ ምስል አለው ዓድና ሓፍ ከይበላ ቋቋበላ ሆም ዓይነት እዩ ገና መንግስት ከይኮኑሲ ሚኒስትራት ኣብ ድሕሪ ኮምፒውተር ኮይኖም ሚኒስትራትን ሰበስልጣን እዮም ድሸሙሞ ትርጉም ዘለዎ ሰባት አይኮኑን ብዙሕ ጊዜ ንዓም ግዚኹም አይትቀተሉ ካብ ንዓም ግዚኹም ትቀትሉ قال أقراش أنا ديكم أعدهم كم نظرتكم عشكم جزيهم هيتبخونوا مالته. Thank you دوت أبا دقيقة سلام بوم لكم سلام تمجد ما تأخذ بزيادة وطبعا من الوقت دبل خونا اللي على فيسبوك دم تأخذنا سلسلة سوي حيل أب جلاي نيك جانسون تمسجن أملاحي ويعني أمنت يكون تطلع ويعني بقينا ديم زود ولاس بزباو نحبي متى يعتقد إثيوبيان كان يكوني ويانا مسودقة زبلا الله أمو تحزن زخداء المسلمين تايتب لنا ما يكنعها زانا ويانا بس بوق اليوم ويس بهزباء عمد كابسلتان اللي إذا أبتعاميس صبتي إيشون دياجن هذا سبات بتاعي قبرنا عمد تبي إثيوبيا زلوا برتاو عدكي ويتبرتاو ألسي مسارته كنري لنا ولاتي ناتو تمكرون أبجمت كنري لنا مالته. إذا برتاو قارسينا إثيوبيا توسخنا تهزباء عمس حجز قانون تزي كوينو وسان تراه أو تاكلين. ولا تبص إحنا لو ذلنا زمن لون تجيزي نقوم وزعد ما يكون. قال إتي بوليتيكا وكنتاتنا إثيوبيا أبجمت ريحة تريو نظرنا. بدقة زمان تقولون كنتات الله. let's say ويان اختواقو دحايش حزباو عمس كتلع عللو ببزح تمكرتات ترينا ويانا حزباوي عمس كتقبرلون وتادراوي قالس كتكايدهلون نويانا يتقمتي ويانا انتي تمرت تتبلوخم ويانا برتوي كوينات كقبر يمرتي ويانا بقليل ازراروا سلامتاي عدماهم ناوحلو ويانا نعمت حدا وان كم ابنت كبكم منجستي ارتراسي بتعجستي حليفو زحلفه غزي ويانا معلتاو متخطاخ غبريو حنسا بزي ساهو غيردو حنسا بزي ناي عفار اتي خمزي غيردو كمزي غيردو بزح ነገር ይድገብር ويانا كومو مغبري مخنيات ويانا مخنيات አለው which means ናምንታ ይድኸይድ ويانا شعو ارترا ናብ ስፍሕ ዝበለ ወታደራዊ ረጽንክት መጸሉ ድሕሪው እቲ ኤርትራ ከሞራሪት ጌርካ ንማሕበረሰብ ዓለም ምድንጋር ዝበሃል ዲፕሎማሲያዊ ኣውያት ኣሎ ነዚ ዲፕሎማሲያዊ ኣውያት ዝተጠቂሙ ነቲ ጉዳይ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዘሎ ጸገም ናይ ባድመ እቲ ንሓንሳ ንሓዋር እንተወሰነ ሕጋዊ ውሳኔ ንዑ ማኣዝኑ ቀይርካ ካልኣዊ መገዲ ክትፈጥር እዩ ነይሩ እቲ ናይ ወያነ ዕላማ ንሱ ስለዚ እቲ ናይ ባድመ ጉዳይ ኣልጊስካ ናብ ካልእ ተምጦ ናብ ካልእ ኣምፂኻ ናብ ካልእ ቆይቅ ናብ ካልእ ዓይነት ተምጦ እዚ ሕጂ ናይ ወያነ ዕላማ እዩ ስለዚ ንመን ይጠቅም ኩናት ተልና ወያነ ይጠቅም ንዓና ይጠቅምን ዋላ ነቶም ተቃውምቲ ናይ ኢትዮጵያ ኣይጠቅሞምን ምናልባት ጽባሕ ንጎ ናይ ስልጣዶሽ ከይመጽ ኣብ ኢትዮጵያ ዞም ተቃውምቲ ሓይልታት ናይ ኢትዮጵያ ሓደ ኦርጋናይዝ ዝኾነ ማእከላዊ ኣተሓሳስባ ዘለዎ ብማእከላዊ ደረጃ ኩሎም ክሰማምዕሉ ዝኽእሉ ሓሳብ ወኒኖም ማለት ናይ ምትእምማን ዝኾነ ውድብ ወይ ግንባር ንበሎ ወይ መሰጋገሪ ቤት ምክሪ መሰጋገሪ ፈጢሮም ብውሕድ ዓቕሙ ብዘይገድስ ዝተዓጠቐ ሓይሊ ገይሮም ነቲ ፖለቲካዊ ስልጣን ክቕበልዎ ክእሉ እዮም ማለት እዩ እሱ ንኸምኡ ከርብሖም ይኽእል እዩ ብቐጻሊ ኣብ ዝተናውሐ ወታደራዊ ረፅምን ኩናት ምእታው ግን ንወያነ ዕድመ እዩ ዝጠቕሞ እንታይ ማለት እዩ ወያነ ዝሓሸ ኣክሰስ ኣለዎ ከም መንግስቲ ዝሓሸ ናይ ሰራዊት ኣቃውማ ኣለዎ ኣብዚ እዋን እዚ ነቶም ኢትዮጵያውያን ከም ዝረኣኹሞም ሓንሳ ኣብ መንጎ ኦሮሞን ዓፋርን ኣብ መንጎ ዓፋርን ሶማሌን ኦሮሞን ሽግር እንዳፈጠረ
እቶም አህዛብ ነንሕድሕዶም ብጀካ ወያን ካልእ ክሕልዎም ወይ ሰላሞም ከረጋግሎም ዝኽእል ሓይሊ የለን ናብ ዝብል አተሓሳስባ ንኸዱ ቀጻሊ ናብ ኩናት እዩ ዝኸይድ ስርዓት እዚ ድማ እቲ ቀንዲ መሳርሒ ንዑ ጥቕሞ እቲ ሜካኒዝም ንዑ ጥቕሞ ኢሉ ዝሓስቦ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ኣይኮነን ንሱ ናብ ዝተናውሐ ኩናት ክወስድ ስለ ዝኽእል ንዑ ከዓ ሃልኪ መስዋእቲ ነዊሕ ግዜ ክወስድ ዝኽእል ብሎጂስቲክ ደረጃ ተሪኢኻውን ሓደ ድልዱል ዝኾነ ዓለማዊ ድጋፍ ከድልዩ እሱ ጥራይ ዘይኮነ እዚ ግዜ ድበልዖ አው ዝኽፈል መስዋእቲ ዝፈስስ ደም ኣብ ግምት ሪኢኻ ንወያነ ነዊሕ ግዜ ብስልጣን ንኽጸንሕ ክጠቕሞ ስለ ዝኽእል እሱ ኣይርብሕን ውክልና ከም ዘለዎ እቲ ስልጣን ወይ ስርዓት ከም ዘልገሰ ውክልና ከም ዘለዎ ግን ሓደ ውሑስ ዝኾነ ሓይሊ ይፍጠር ከም ዘሎ በኢትዮጵያ ግን መተኣማመን ክኾነ ካኽእል እዩ ምስቶም እሱ ዝገብሮ ንኣሽቱን ዓበይትን መጥቃዕትታት ኣብ ግምት እቲኻ ማለት እዩ ካልእ እቲ ህዝባዊ ዓመፅ ኣማራፂ ዘይብሉ ውሳኔ ሕጂ ገለገለ ሰባት ማቲ እቲ ግዜ ነዊሑ እንታይ ይገብርለው ገለመለ ዝብል ህውኽ ዝኾነ ተሓሳስባ ንሕስ ሰባት ኣለና which means ተቐንዲ ዓብ ስራሕ ዝስራሕ ኣብዚ ሕጂ ውደባዊ ስራሕ እዩ ዲፕሊ ኣብቲ ህዝቢ ኣብቲ ምክልኻል ኣብ ፖሊስ ኣብ ፀጥታ ኣብ ኩሎም ኣብቲ ኣብ ኢትዮጵያ ስምብራት ክገብሩ ዝኽእሉ ሓይልታት ኣትዩ ተተቃውሞ ሓይሊ ናይ ባዕሉ ኣወዳድባ ክፈጥር ክኽእል ኣሎ ሰክሬት ብዝኾነ መገዲ ማለት እዩ ከምቲ ሕጂ ዝገብርዎ ዘለዉ ነት ሓደ ካብቲ ውደባ ውፅኢት ዝረኣናዮ ኣብዚ ናይ ኦሮሚያ ይኹን ኣብ ናይ ኣምሓራ ብፍላይ ኣብ ናይ ኦሮሚያ እቲ ሰራዊት ናይ ኦሮሞ ወይ እቲ ፖሊስ ሓይሊ ንብሎ ፍሉይ ሓይሊ ንብሎ ናይ ኦሮሞ ኣብ ጎኒ ህዝቢ ኦሮሞ ደው ምባል እቲ ወያነ ተኩስ ኢልዎ ዝትኩስ ወይ ቀተል ኢልዎ ዝቀትል ዝነበረ ሓይሊ ናይ ኣይቀትልን ኣብ ጎኒ ህዝቢ ኣለኹ ክብል ምጅማሩ ሓደ ውፅኢት ናይቲ ኣወዳድባ ናይ ተቃውሞ ማለት እዩ ስለዚ ብፍኑ ኣገባብ ኣብ ክንድድኻ ብሕጋዊ መንገዲ ኣዝዩ ምስጢራዊ ብዝኾነ ኣወዳድባ ህዝቢ ኢትዮጵያ ኣላዓኢልካን ወያነ ካብ ስልጣን ምእላይ ትዝሓሸ እዩ ዋላ ኣብ ዋጋ ምኽፋል ከማን ብዙሕ ሚኒማይዝ ዝገብሮ ነገር ኣሎ ማለት እዩ ካልእታ ዝብልካ ንረሲዕያ እንተ ዘይረሲዕያ أذكرني يا ثانك يو كلنا تماسسال سلا زغنا بحنسب تناقف كانيقه كما كان حنتنيش يالاتني إلسا ولدا اب فيسبوك تدليكا سلا زلا فيسبوك ناتي ناي وطابا إلى تحت كلاموني بغميك ترخبك كم تغل عمنغو تبل زيت نجر معك عدل كبكا حطوش وطابا عمل سابقه ثانك يو لايك كذا دخل عبد الرئيه دهربو كليك جيرا تراين يا إلسا ولدا اوكي جو هيد زيت نجر سمع له خدي يس جو اوكي ابي ياسين ثانك يو اوكي ابصراحه قلت لكم برود اليوم حجون كاب فيسبوك يو واتابا كاب السلاماوي هاجر ودت ابا تبل برهانه تخلي درافاي ابادس ابا ويانا اسيرو ما يبال كندي حقنت اللو افلطن تلكا تانكس تبل كدغمه كاب سلاماوي هاجر ودت ابا برهانه تخلو درافاي ابادس ابا ويانا اسيرو ما يبال كندي حقنت اللو افلطن تلكا تانكس كان ايتقا برخت قبر هيوت ودت ابا ناي بحق زربا معتاوي تجبره حتأتكا من الزازيو يبل برخت قبر هيوت سلسته ود ساحل هقدف ودت أبا يبل إذا شفراخن دي معتاوي مع التريفوا كابز عالم بحقوق ودت أبا إذا شفراخن دي مع التريفوا كابز عالم بحقوق أربعته دندن ساحلي سق راي سق راي نسخن بعلخا لو خناي وينن هقدف يخا خايب لك كانو يغني لي كنديت تغالي ريوتاتي مثلا كندي تريفوا ويانا نوح عمت سرحتنيا ناي غزا خوينا وي سرحتنيا خوينو اغلغالي خا خوينو دصن حسب مس ارغه بتعم امون زنبره سب مالته أسنانو وديو أريغا تجزاك تعلي أبزيت قللو درجة مس بتحت أبز إن داماريام كيت كسر حتنا نجزات دللي خاجن كما أمنتي ديا ويكمو أمون كدام ختركب سي نوح كيزيد وسي تلون بروسس حكي كمو سب كتركب ديها أجي نتهم عراوا أنا أتأجيمون دلو ولا نتهم كباب هجرا زلوا أتأجيمون زلو كم وياني
ስራሕ ይገዙ ወዲ ወያነ ፀንቂቆ ወዲ ኮይ ወያነ ዳትሪ ወዲ የለኩም ወርሐን ክልተ ቀመን ገይሩ መቀለ ተሓቢ ኢሎ ክውስን ኣይከኣለን ካብ ዝለዓለ ውድቀት የለን ንወያነ ዝመስል ከዳሚ ክድለግን ናይ ግድን ሕጂ ንወያነ ዝመስል ከዳሚ ስለ ዘይተረኸበ እዚ ኣብዚ ናይ መሰጋገርን ግዜ ዘለና ነውሕ ኣሎ ዋላው እንቶም ኢትዮጵያውያን ብወገን ኤርትራ ድመፁ ዘለው ኢትዮጵያውያን ናይ ባዕሎም ሕጂ ስምዒታት እንዳሓዙ መፅኦም ብዙሕ ግዜ ኣብ ጽሑፋት ትሪኢኹም ካብ ፕሮፌሰር መስፍን ወልደማርያም ጀሚርኩም ኤርትራዊ ኒሕ ኤርትራዊ ክብረት ኤርትራዊ ትምክሕቲ ከምኡ ስለ ደይገበርና ኢና ኢትዮጵያ ንዋረድ ለና ኢሎም ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎም መራሕቲ ናይ ፖለቲካ ይቀላቀሉ ስለ ዘለዎም ኢትዮጵያ እዞም መራሕቲ ናይ ፖለቲካ ከዓ ኣብዘን ሓፀርቲ ናይ መሰጋገሪ ግዜ ምስቲ ድሌታት معجت اللي يقولوا دليتات نايم عرباويان يراصم سلا زخونه بتحساس بادرجه ስለዚህ ነዚህ ሚኒማይዝ እንዳገበርካ ንወያነ ዝውክል ኃይል مستفጠረ ግን ወያነ ከምዚ ኣብ ቺቸሮስ መራ ታልቢትሮ ፊጽ አቢሉን ሓደ በቀይሕ ደውጦ ወያነ አይቃለስኒ ከማን ካብ ዝገርመኩ ኢትዮጵያዊ ውድብ ኮይኑስ ምንቲ ኢትዮጵያ ህዝብ ኢሉ አይሕክል አይቃወም تا قيح فيسكا مستنفحتلو قعقلطو ما اكيبون ام مقله خادم كفتن ام مقله توسنه غزي حرغوص كبل دحري غنتا زي ترف تا تچلط كچلطاي مخنياتو بخليو بركات ጎጄ በፌስቡክ ትረከበነ ትራሊኻ ኣብዚ ፌስቡክ ኣለኹ ስለዚህ ወያነ በቆሚው ላይክ ገብረልካ ቡ ክሊክ ጌርካ አቶ ዝራኸብ ንኸልና እዚ ወያነ ሆሚም አኺሊ ትግዜ ካለ ግን ናይ ህግደፍ እንታይ ይሉን ዝበልካን እስኪ ድገመለይ መንሽምካ ኦኬ ካብ ደንደን ሳሕለያ ክደግማልካ መጀመሪያ ናይ ሰላማዊ ሃገርካ ወደ ጣባ ብርሃነ ተخلو ደራፋይ ኣብ አዲስ አበባ ናቶ ፍልጦ ድራላካ ትብልታይ ክስብል ማለት እዩ እቲ ደንሕና ንኩሉ ኣሰለ ንርብ ራብዓይ ከኣዝ ደንደን ሳሕለይ ስቅራይ ንስኻ ንባዕለኻ ሉኽ ናይ ወያንን ህግደፍ ኢኻ ይብላካ ኣሎ ሓዋዊሱ እኮ ናይ ሓዲኦም ግበረኒ በሎ በዚሑ ኦኬ ናይ ሓዲኦም ተጌርካን ሓይሽ ምክንያቱ ወይ ናይ ወያነ ኢኻ በለኒ ወይ ከዓ ናይ ህግደፍ ኢኻ ወለኒ ናይ ህግደፍ እንተይልካኒ ኣባል ዛ ስድራ ኢኻ ትብለኒ ዘለኻ ፀርፊ ይኮነ ናይ ወያነ ኢኻ ተይልካኒ ግን ክምልሰልካ ድልው أنا ناسي حنت حتى إلى اللهم اوكي وطبا او خلق دحان كبكمو إلسا ستيفانوس وياني نحد عمد تصنحو مسلكا يبلا الله حدا كن تمزغن املخي متاي يرتكان ايثيوبيان وياني مسودقه كم يخوني ويكا يرتكان تكاين ساعه عبد ركبنا مالتي مش كم يخوني بلاك أبزا في كتوك أنت إلى إنه حدا فلسفنا ويسنا حسابنا منجستنا خاتقبله ده. وينك؟ سنا حسابنا إبراهيم سليمان بهالي فلسفنا أنا منجستنا سنا حساب مالت فلسفنا مالت سنا حساب تقبله ده إذا كنت عبيتنا بخزارة مغنيات تحنتي تا أممو إثيوبيان إيرتران كله زغل أجم ወይ ጽቡቕ ነገር ያ መጀመሪያ ሓደ ነገር ስእሊ ኸበኩም ያነ ታስእሊ ጽቡቕ ጌርኩም ራእይዋ አለሊዋ አመንጎ ኢትዮጵያን ኤርትራን ሽግር የለን አመንጎ ወያነን ኤርትራን ይዘሎት ሽግር ሓደ ወገንጋ አመንጎ ኤርትራን አመንጎ ኢትዮጵያን ወያነን ስለዚህ ወያነ ምስክልተ ባእታት ተራጺሙ ዘሎ ሓደ ምስ ኤርትራ በተኻ ምስ ኢትዮጵያ ማለት እዩ ኤርትራን ኢትዮጵያን ግን ጸገም የብልናን እቲ ጸገም ድሕሪ 1991 ምስ ወያነ ተወዲ ምስ ኢትዮጵያ ተወዲ ኤርትራ
ርእሳ ዝኸኣለት ትድከ ትህብተን ብዘይ ገድስ ሕጋዊት ሉዓላዊት ሃገር እያ ኤርትራ 4 ነጥቢ በተሓደ ወገን ድማ ሕጋዊት ሉዓላዊት ሃገር ኢትዮጵያ ኣላ ስለዚ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ምንቅስቓስን ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ፖለቲካዊ ኣካይዳን ብኸመይ ጌርና ኢና ነተዓርቆ እዚ ካልእ ኣርእስቲ ሽግርና ግን ምስ ኢትዮጵያ ኣይትበሉ ካበይ ኢኹም ኣምፂኹም ሽግር የድብል ኣነ ይገርመኒ ናይ ባህላ ዘረባ ተኾይኑ ካብ እግሪ ኣፍ ዕንቀፍ ኦኬይ ግን ኢትዮጵያን ኤርትራን ሽግር የብለንን ትግራይን ኤርትራን ይሽግር ኣዊ ምክንያቱ ከምኡ እንተጌርኩሞ ኢትዮጵያ ብዛዕባ ናይ ባድመ ክሌም ጌራ ይትፈልጥን እያ they know nothing about ባድመ ዋላ ገለመ ወያነ ድፈልሰፎ ሽግር ኢትዮጵያን ድፈልጦ ፀገም ኣይኮነን ናቶም ሽግር እውን ኣይኮነን ስለዚ ንሕና ምስ ኢትዮጵያ እንታይ ይሽለና ሕጋዊ ዝኾነ መንግስቲ በኢትዮጵያ ምስ መፀሲ ወልሓንቲ ኢሹ ይብልናን ወልሓንቲ ክሌም ይብልናን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ይቕሬታ ሓብትና ንሓትት ንኸውን ወይ ካሕሳን ሓትት ንኸውን ካልእ ኣርእስቲ እዚ ኸኣ ንግዜ ንታሪክ ገዲፍናዮ ኢና ካብኡ ወፂናስ ምስ ህዝቢ ኢትዮጵያ ዘለና ዝምድናና ብኸመይ ኣገባብ ንሓዞ ኢልና ኣብ ኢጋድ ተፃወትናዮ ተራ ዝዓበየ እጃም ነይርዎ እቲ ኢሹ ንሱ እዩ መንግስቲ ኤርትራ ኣብ ናይ ኢጋድ ምቋም ኣብዘን ናይ ኢጋድ በይነ መንግስታት ዝበሃላ ገለ ዝተፃወቶ ፖለቲካዊ ተራ ኣሎ ነዚ ምርኣይ እቲ ዝበለፀ ኪኖ ኢትዮጵያ ንኻልእ ዝሓስብ መንግስቲ ስለ ዝነበረ እዩ ትፍልስፍና ናይ መንግስቲ ኤርትራ ኪኖ ኢትዮጵያ ይድኸይድ ከምቲ ዓንቶ ይድበልኩኹም ንታንዛንያ ድሓወሰ ኡጋንዳ ንጅቡቲ ሱዳን ኩለን ነዘን ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ዘለዋ ናይ ምብራቅ ኣፍሪቃ ሃገራት ዝሓወሰ እዩ ስለዚ ነቲ ናይ ኢትዮጵያ ጉዳይ ሲ ንድሕሪት ገዲፍና ሓሊፍና ኪኑ ኢና ሓሲብና ማለት እዩ ስለዚ ምስ ኢትዮጵያ ንወላ ሓንቲ ፀገም የብልናን ሜቢ ኢትዮጵያን ፀገም ተለዎም ክንሰምዕ ኢና እዚ ብተናፋሲ ዘረባ ኣብ ጋዜጣ ዶ ኣብ ፌስቡክ ዶ ኣብ ገለ ዶ ዓሰብ ዶ ገለ ኢሎም ዝዛረቡ እዮም እዚ ዝኾነ ይኹን ሓደ ወዲ ሰበይቲ ክዛረቦ ዝኽእል ወዲ ሰበይቲ ማለት ሰበይቲ ዘይተወልደ ሰብ የለን ሶሪ ግን ሓደ ስዲ ማለት እዩ ሓደ ስዲ ክዛረቦ ዝኽእል ነገር እዩ ብደረጃ ዝተወደበ ብመንግስታዊ ሕጋዊ ሰብነት ወይ ሕጋዊ ክልና ዘለዎ መንግስቲ ግን ክሌም ተገብረ ነገር የለን ፖለቲከኛታት ዝዛረቡ እዮም ዓበይቲ ሰባት ምሁራት ገለ ዝዛረቡ እዮም ኦፍ ኮርስ ግን መን ይውክልና ሂቦም ብዛዕባ እዚ ክዛረቡ ግን it's nothing ወላ ሓንቲ ነገር የለን ስለዚ ምስ ኢትዮጵያውያን ክሌም እንተለዎም ኣብ ኤርትራ ከዓ ፀገም የለን ባድም ኣይሚን ዓሰብ ይምልከተና ይተይሎም ናብ ሕጋዊ መገዲ ይምፁ ብኹናት ከምቲ ቀደም ኣሸገደዳይ እንዳበሉ ሁሉም ነገር ወደ ጠር ግንባር የፍየል ወጠጤ እንዳገበሩ ጭራዋጣ እንዳሃረሙ ሚሊሻ ወዲ ሚሊሻ አዝሚቶም ውግእ ደይኮነ ብሕጋዊ መንገዲ ዓሰብ ይግባአና ኢሎም ተሕትዮምና ብሕጋዊ መንገዲ ከዓ ንሕና ብዲያሎግ ንኣቱ ፀገም ኣይኮነ ትፀገም ዘሎ ኣነ ብዙሕ ህዝቢ ኣነ ዓቕምለኒ ክወረካ ይኽበልዓካ ክግብተካ ዝበሃል ኣተሓሳብ ካብ ኢትዮጵያን ከልግስ ክኽእል ኣሎ ነዚ ከዓ ንሰርሕ ኣለና ዝኣባይታሲ ጉውን ነገር ንርኢ ኣለና ሎሚ ብዙሕ የማንን ፀጋምን ከለልዩ ዝኽእሉ ምሁራት ኢትዮጵያን ናይ ፖለቲካ ኣብ ተቐርኒ ኣፍሪቃ ዝሳተፉ ኣለዉ ኤርትራ ፀላኢቶም ከም ዘይኮነት እኳዳ ኤርትራ ኣብ ግዜ ሽግሮም ኣብ ጎኖም ደው ከም ትብል ይገልፁ ኣለዉ እዚ ብቑዕ ኣይኮነን ኢንፋክት እዚ ብቑዕ ኣይኮነን ነቲ ንገብሮ ዘለና ከም ህያብ ዝርአ ነገር ኣይኮነን ፅባሕ ዝርአ መን ፈልጥ እዞም ሰባት እዚኦም ፅባሕ ካልእ እንተምፅኡ ሕቶ ዝብል ነገር ኣሎ ኦፍኮርስ ስለምንታይ ንሕና ብዙሕ ሽግር ዝሓለፍና ሃዛብ ስለ ዝኾንና ሰላም ከዓ ስለ ንደሊ ድሕሪ ሕጂ ደድወለናዮም ቆልዑ ተማሂሮም ኣብ ቁም ነገር በፂሖም ወሊዶም ተወሊዶም ኣብ ቁም ነገር ክበፅሑ ስለ ንደሊ ብኢትዮጵያ ብመገዲ ኢትዮጵያ ዝመፅእ ምፅባእ ደው ክብል ከም ዘለዎ ብጉቢ ኢና ንርኢ ስለዚ እዚ ጉዳይ እዚ ክርአ ብምንታይ እዩ እንታይ ኢና ክንገብር ምዞም ድመፁ ዘለዉ ትድውሰነሉ መድረክ ሕጂ ይኮነን ባይ ዘ ወይ ግን ኣትሊስት ንፅባሕ ድኸውን ሓሳባት ግን ኣንፂፍና ፀኒሕና ኣለና ንፅባሕ ዝኸውን ሓሳባቱን ሒዞም ኣንፂፎም ክፀንሑ ኣለዎም ቶም ፅባሕ ኣብ ኢትዮጵያ ናይ ፖለቲካ ዓብይ እጃም ክፃወቱ ዝኽእሉ ሓይልታት ናይ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ማለት እዩ እዞም ናይ ሎሚ ተቃወምቲ ናይ ፅባሕ መራሕቲ ሃገር ክኾኑ ስለ ዝኽእሉ ኣትሊስት ክልቴና ክንረዳድኣሉ ንኽእል ሓደ ቋንቋ ክንዛረብ ከም ንኽእል ኣብ ሓደ ሓሳብ ክንመፅእ ንኽእል ዘተ ይግበር ከም ዘሎ እየ ዝኣምን ስለምንታይ ኤርትራ ትዘገድሳ ሃገራዊ ውሕስነት ዝበሃል ነገር ኣሎ እቲ ናሽናል ኢንተረስት ናታ ፀጥታን ቀፃልነታን ከተውሕስ ክትክእል ኣለዋ እዚ ናይ ሓደ ሕጋዊ መንግስቲ ክገብሮ እቲ ናይ ቀዳማይ ፕራዮሪቲ
كل عمامات قديفو كقبرو زقبو برايوريتي ازي مالتي اذا حجي عم تممان بوليتيكا تمدرك نفطرو لنا قال يجن نحنا كليم نقبرو نجر كله غير عدقرات ناتنا انت لنا صباح نتوم اب سلطان دموصنا ايثيوبيا تانكن وتادرن حزنا يكونن عدقرات ناتنا خنبلهم فايلن طبقان حزنا انا عدقرات كنبلهم ወይ ዛላምበሳና هنا ይخنولم ወይ ሰሞን ዓሰብና هنا خبلنا ወይ ካልእና هنا خبلنا اذا خمسه عينت አካይዳ خلمت አለው ማለት ነው بحقاو سنمغوت ጥራይ ክንከይድ ክንክእል ኣለና ጎነጽ ዓመጽ ወራር ኩናት ትርጉም የብሉን አይዓውተካኒውን ኣብ ታሪኽ ዓለም ከኣ ብናይ ዶብ ሕቶ ወይ ብናይ ግባአኒ እጀታ ይልካ ተካተዑ ሕቶታት بخينات تفتح شجر يلنا بزعلم ويانا بقبو مهار اللون كفلت تخينا والاتهم إثيوبياويان مهراتنا دولو تفلسفتي مهراتنا إثيوبيا بروفيسورات دكتوراتنا انجينيراتنا دولو نا إثيوبيا بوليتيكا خزور ودوعلو أبز عالمنا زعلم زي أخذت في الكساب حجي نايدوب شجر وي ناي مريت يقبا أني إجتاي ناتي يتولو بخينات تفتح يفلتن بخينات دفتحت هاجر يلان بذات ترابيزه تدي تخالق ابيت فردي دودا ስለዚህ ካብዚ ክብገስ ከም ዘለዎ ኢና ንፈልጥ ማለት እዩ ስለዚህ ተቀንድ ዘድሊ ኤርትራ ነፃ ሉዓላዊትን ሃገር ምዃና ምእማ በዝጋ ዝኣመኑ ይመስለኒ ይግልበጥ ቅድም ወያነ እኳ ተገልበጠ ከምዛ ሰፊ ወያነ እኳ ዝሁሉ ኣብ ትግራይ ከና መስዋዕት ከፊልና ኣመንጊግና ኣብልዕና ይዕቢና ነዚ ኩርኩር ከልብ ከም ዝኸውን ጌርና ተመሊሱ ነኺስና ተኸልቢ እዚ ዞምሳ ዚኣቶም ንኣምኖም ዲናይና ኣምኖምን ብዙሕ ነገር ክመጽእ ኢሉ ኣብ ፖለቲካ ዓለም ምእማን ድበሃል ነገር የለን ትጸንሓካ ጥራይኻ ትስሕብ ከም ጆከር ስሕብካ ኣብ ቁማር ትጻወቶ ፖለቲካ ኸኣኹም ግን ከነውሕሶ ንግባእ ነገራት ኣሎ ከም መንግስቲ ከምቲ ናይ ትማሊ ክንህመላ ይግባአናኒ እዮም ኣሕዋትና እንዲዮም መቃልስትና እንዲዮም ብኡድ መጸና ጸገም የለን ኢልና ኣፍ ደገና ክንከፍት የብልና ኣፍ ደገና ክርግጦ ክንክእል ኣለና ኤርትራ ከም ሃገር ህዝቢ ኤርትራ ከም ህዝቢ ክቅጽለሉ ዝኽእል ፖለቲካዊ ውሕስነት ሃገራዊ ውሕስነት ከባቢያዊ ጸጥታ ከነረጋግጽ ክንክእል ኣለና እዚ እቲ ዝዓበየ ነገር ካልእ ዘምፀው ለውጥ የለን ሓደ ዓብይ ግን ነጊሩኒ ስነ ሓሳብ ኢሉ ዓንቶ ወይ ኣነ እዚ ብጣዕሚ ትምችእኒ ነገር እዛ ትምችእኒ ትብል ቃል ከኣኒ ባይዘወይ ካብኦም የምፅያ ብጣዕሚ ወጣባ إبراهيم سليمان تايم سيلكا تعتو تقاوم تحيلتات إثيوبيا سي نسنا حساب ناي منغست ناس يقبلوا ودو كمي مسلكا اتبل ثانك يو السخاخه يلون مثلا السندي لا نتقاوم إثيوبيا اتبل صحيفوا له دغاغي مصيفل كالو تقاملن حبيبي نتقاوم تنا إثيوبيا ناي منغستنا فلسفنا منغست ناس يقبلوا ودو هو حدي انا بزريو مالته سوري أريم كان نصبق هيكت كوا خلخ أنا بزريو ناتي جمجم على إنه مول كي كم بزح سب تي understanding فعلا لندي تي كابسبات تسمعه ورا بعلقة كتاتلو نجار تريو بايتان نجار عنه جبزح جزء تي نايمت رتار التحساس باي كما هم even صباح نجوه أبي شفت أزمة هذا حيلس أبتناي قدم غوراو يملس دخون اور دي نايمنع مش هلك وحدات يوم 5 مليون يوم بالعبد كما بلومينا اسمرات مسحنا باصع كندرينا زبها الفخرا ناي فيل وططي قصل دخون التاريخ زي يعص دخون at the same time زي مدرخ زي تعاطيو قال مدرخ نعتو دخون دبل اتحساسو حسب يا 5 of course كم زخبلنا زغل ابتزحالف مدرخ ناي بوليتيكاتات ابنا اثيوبيا بفلاي لعلو كلها ግን ከይተጋገዩ ካወያነ ዝኸፍ ካለ ጸላ አህመድ ጸና ከም ዘይክል ደምድሙ ትዝኸፈ ካብ ኢትዮጵያ ወያነ ትዝኸፈ በኢትዮጵያ ጸላ አደጋጠመና ኣብ ገዛት ሓይልታት ኢትዮጵያ እዚ ስርዓት እዚ ከመይ ትብሉ ትኾኑ ማለት ኩሉ ተገይሩ እንዲሁ ኣብ ግዜ ደርጊ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ኩሉ ተገይሩ ሰባት ብስልክ እንዳሓነቅካ መፍረራት ገለ እቲ ኣብ ኣካላት ደቂ ሰባት ክወርድ ድኽእል ስምብራት ተገይሩ ዘይርስዓካ ታሪኽ
ንወለዶታት ትነግሮ ብኻ ከም ዝገይሮሞ ንሓውኻ ከም ዝገይሮሞ እንዳልካ ተሓልፎ ግን ኣብ ታሪኽ ኢትዮጵያውያን ሕብሪ ዓይንኹም ኢሉ ዝተጎገ መንግስቲ የለን ኣብ ታሪኽ ካብቶም መሳፍንቲ ገዛእት ሓሊፍካ ዋላ እውን ሃይለ ስላሴ ንበሎ መንግስቲ ሃይለ ማርያም ሕብሪ ዓይንኹም ኢሉ ድዘመቶ ዘሚቱ ነቲ ብርሃጾም ደጥረው ገንዘብ ድስትን ኩስኩስትን ዘሚቶም ናጽላ ህፃውን ተቆልዑ ብዘያቦ ናደን ኣብ ማእኸል አዲስ አበባ ረሕሪሖም ህፃውን ተቆልዑ ኣይ ቀበሌ ገዛ እዚ ውጪ ኢሎም ዋና ደይብሎም ኣብ ጽርግያ ማርሻቤዲ ተደርቢዮም ህፃውንቲ ከምዛ ዓይነት ኣስካሕካሒ ካብ ጎረቤት ከማኻ ቋንቋ ዝዛረብ እሞ ምሳኻ መቃልስትኻ መዳሚትኻ ዝነበረ ሓይሊ ከምዛ ዓይነት ግፍዒ ኣብ ኢትዮጵያ ኣይረኣናን ኣብ ኤርትራውን ኣይረኣናን እዚ ዝኸፍእ እንብሎ ካብዚ ዝኸፍእ ዝመፀና ነገር የለን ኣሕዋታይ ትጠራጠሩ እንተቲ ናይ ፖለቲካና ርክብ ህዝባዊ ዝምድናና መንግስታዊ ዝምድናና ሃገራዊ ዝምድናና ንዓና ክሕሸና ኢልና ንገብሮ ብዙሕ ነገር ኣሎ ፈቲና ፀሊና ግን ኢትዮጵያን ኤርትራን ኣብ ንቡር ክምለሳ ከም ክልተ ሃገር ከም ክልተ ህዝቢ ብሕጋዊ መንገዲ ተራኺበን ክልተን ሃገራት ብሰላም ክነብራ ምዃነን ግን ናይ ርሑቕ ቀረባ ግዜ ኣብ ቀረባ ኣብኡ ኢና ዘለና እዚ ዘይርሳዕ ነገር እዩ ኮንካ ኣደለዎ እዩ ስለምንታይ ሰላም ንመን ይዘገድሶ ተልኩም ብዘይ ዋላ ኢትዮጵያውያን 9 ሚልዮን ወያነ በዲልዎም ዝጭፍራ ገለ ከምዚ ገይርዎም ክንብል ንኽእል ኢና ግን ልዕሊ ኩሉ ዋላ ኣብ ዓለም እዚ ሰላም ንመን ይግብኦ ተልና ንህዝቢ ኤርትራ ይግብኦ በቃ ክዓርፉ ኣለዎ ብረቱም መኽዘን ከእትለዎ ሰላም ክነብር ክኽእል ኣለዎ ስለዚ ሰላሙ ኸ ኣኸውሕስ ዋጋ ከፊልሉ እዩ ዘም ትማል 20,000 ምን for the sake of ወያነ ኮን ተሰውዮም ሰላሞም ከውሕስ እዮም ተሰውዮም ጠንቃስ ተልክን ከምዚ ክድርዑ ስጉም ተወሰደኩም ምኻኑ ክትፈልጥለኩም ኢሎም እዮም ተመንስያት ተሰውዮም ዘሃገር እዚኣ ሃገር ኮይና ክትቅፅል ከም ምዃና መርኣያ ኮይኖም እዮም ተሰውዮም በር ወያነ ዓቕም ስለ ዘለዎ ይኮኑ ተሰውዮም እቲ መለክዒና بقبو نلكع يا حوات زوم 20,000 سواءات نايت مالي هاجر إيرتراف كتقتل مخانا أتنبيهم لهم يوم نايتهم كينهم أبتخباب زلوا هاجرات مغنياتو إيرتراوي أبقى أحسن ساعاتنا هاجروا ختألم كم ذيكل بقبو أمنا جيروم مو فانتر كيتولو وعلى زوم صباح بسلطان تموتي إثيوبيا نذا هاجر إيرترا خيت تنكفوا كم تمالي واقع كفلو مخانكم فلوتي أميلهم زوم تمالي أبدوبات إيرترا زودوا من السياسة ስለዚህ እዚ በኤርትራን ሓድነቱን ንቐጻልነቱን ዋጋ ከፍልከም ዝኾነ እዩ መልእኽቲ ነጊርዎም እሞ እሱ እቲ ክሬዲት ሲዩ እቲ ቀንዲ ክሬዲት ማለት እዩ ሃገራዊ ናሽናል ኢንተረስት ንብሎ ሃገራዊ ውሕሰትና ጸጥታና ንብሎ ብዋጋ መስዋዕቲ ደቃይ ተረጋጊጽላ ኤርትራ ከምኡ ዝሓስብ እንተሎ ከመዓጫህ ተጋጥሞም ትኽእል ናይቶም ኣያታቱ ግን ብስርዓት በኣደብ ምስ ኤርትራ ተማያይጡ ኣፍ ደገ ባሕሪ ተኸፊትሉ ግብሩ እንዳኸፈለ ግብሪ ባሕሪ እንዳኸፈለ تدلي عسان دا شمته تدلي جو دا وسخه مس إيرترا بسلام كنبر كم زخل قطباو قلولا إثيوبيا خقاطمو خم زيكل لعلو كله زباو ጸጥታ خمص خم زخل تأمين له زسرح زلو ጉዳዩ ስለዚህ እቲ ዝምድና ኣመንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝግበር ዘሎ ዝምድና ሓጅት ኢንፍራስትራክቸር ኩኖቲ ናይ ወያነ መውዳቕን ዘይ መውዳቕን ኣተሓሳስባ እዩ ወያነ ኢምንት ነገር እዩ صباح تي عينت إيرتران إثيوبيان كنفترنا بتخاوى زبال التحساسبة كنريو كنكلالنا كلنا نفس وقفتم إثيوبيان بوليتيكيين يتزحسب نجار يكون نحوه نتوم صباح بسلطانكم اليوم دكتور برهان نجاري كنجدي خال نعم تراي زقدف يكونن لنفس وقف إيرترا ودحسب قداي أب قدا إثيوبيان حدا زمنا وزخونة سنة سرعة تلابس التحساسبة خلونا له أنت حزبي لحزبي ذا مقاشش أنصار حزب علامات كنقدف كنكلالنا تاريخنا أبوتو له ذا حالفه جزء جبروه جبنا له إذا تاريخنا تاريخ قديفنا جن عبس الإسر زي نبر حدش نعرف كنكفت كنكلالنا لذي نفسه وكيف إيرترا ونحلفنا تعلوه أممو إثيوبيان إيرترا سلام نخورد تحت صولت كجبر كارجن أنا بخمسة أجابات كنريو كنكلالنا زبل نتعلني سلمتاي أبسل إسر زي نبر نحنا أو حسنا خم نقتل نجيرنا يوم كوينا كم زين السعر أرنا يسورا جزء ألف بينا يوم حجها خم زين ندفر أريوميتي جينا من إسي لومي كدي أخذوا قلتوا الوز اللهم من إسي أريومي حر يجيرو صباح كان تفتينكم عندي أكون قم تقولوا كابتو ماياتكم بعلويان درجن تمهاري لومي من إسي حليفهم أنا زفتن زلي مثلاً
which means تي ناي غونصن ورغونصن غزي تمدرخون زحلفه يመስለني بግምት ግን አይኮንኩን ድዛረብ ዘለኹ ቲ አባይታ ዘሎ ሐቅ ንስዩ ቴንክ ኦኬ ቴንክ ዩ ወጣባ ቀድመና አካል ምኻሌታ መልእክቲ ጁን ደጋግመልኩሜ ሓፍትና ናዴናን ተገዳሊት ክልተ መስዋዕቲ ዝብል መደብ ተኸታቲልኩም ወጥኮኑ በዓል ሙሉ ተስፋያ ስለዚ ንዓአን ወይ ንዓ ሓገዝ ንምሃብ ደቂ ስንኩላን ንባዕላ ስንክልቲ ስንኩላንን ደቂ ስንኩላንን ንተኣል ደላ ኣደ ወይ ሓፍቲ ንዓአን ማሕጋዝ ኣብ ፌስቡክ ብማይነፍሒ ዝብል ኒክኔም ክሰደልኩም እቲ ፔይፓል ፓል ዘለኹም ከኣኒ ኣብዚ ንሰደልኩም ኣለና ስለዚ ኩልኹም እዚ መደብ እዚ ዕውት መታን ክኸውን ኣዴናን ሓፍትናን ከ ስለ ዝኾነት ንምትብባዓ ብጃምኩም ኣይፈልየና እያ ዝብል زيت نجار على خاطر كونك هجون مايك نعخا أنتو بيت أويعك مايك نعخا أوكي فكرك مايك نعخا الله ودسيو أوكي وين أوكي يا حنتي حطوه كبار حطوه اللي هذا لكن أنت أنا عايز قبل النمبري أنا سيتا ناي وياني جبنات بوزح عندي سلاب إيتات مقساسن سوات مقساسن دقابر بدلي نو حجيتا ناي مقابر مفحار نزوي ودي تاشمو مقبارسي قرب أفاقي سوى هاي نسمع عنك ناي ويانا حد so بزي أنس كحتى دليتي تاشمو ناي سوات تاشمو سكباري أنا عبد طعمي أبادر تقابرن بس تقابر كرايم حجي كابن نزي شمخت وعيدن يزودد ولا دولتي ناب وتعد بعسني قرب عفاخوسن دو تحدياتنا ويانا يا اخو لا دليل الله thank you يا ودي سيبوش ولا حنت حتى ولا تاني يا قتل مسو حاول اوكي يا ثانك يو اوكي سوري وتابع حوي اقطع مسرع عند هاوت كي ماكينه قاعد تسمك انت قلت في لحد كاخور نادي حتى انت امسيكا ثلاثه نغرات كتنكب سنيقه حدا زمدنا حزباو جنبر ديمقراسي حزباو جنبر حرنت ايرترا حزباو ويان حرنت تግራይ ኣብ ግዜ ቃሲ ከም ንእሽተይ ትንክፋ زمدنا حزباو جنبر كم መንግስቲ ኤርትራ حزباو جنبر ديمقراسي ፍትሕን ተቃዋምቲ ናይ ኢትዮጵያ ቃኒ زمدنهم كا خم حنتي نشي كاتن كفات بك سنيخا 5 تنكف كا قاني زمدنا حزب ايرترا حزب اثيوبيان كاس 3 تنكف كاتنيا حجي انت كم حتو مالتي مجمرتا نزمدنا حزباو جنبار حرنت ايرترا حزباو ويان حرنت تግራይ ኣብ ግዜ ቃሲ ፖለቲካው ዝምድና ዲኔርና ቲ ፖለቲካው ራእይ ቲ ፖለቲካው ፍልስፍና ሓደ ዲኔሩ ወይስ ስትራቴጂካዊ ናይ ወተሃደራዊ ዝምድና ይኔርና በባህላ እንታይ ራእይና ኣብቲ ብዛዕባ ዞባ ቀርና ኣፍሪካ ንባዕሉ ስትራቴጂካዊ ዝኾነ ዝምድናታት ክህልወና ቀዲማ ምትሕባር ንበሎ ኮኦፕሬሽን ንበሎ ድሕሪት ምውዳቕ ደርጊ ከመይ ዓይነት ራእይ ኣለና ብዛዕባ ተባለ ፖለቲካዊ ኣቃምታ ኣለና በቲ ከባቢ ሓፈሻዊ ቁጠባዊ ራእይና ይማሳሰል ዶ ነይሩ ሕጂ ሓደ ግዜ ኮንፊውዝ ዝገብረና እሞ ምናልባሽ እቲ ዝምድናና ዝነበረ just purely ወተሃደራዊ ስትራቴጂካዊ ዝምድና ጥራይ ነይሩ ዋላስ ኣብ ቁጠባዊ ፍልስፍናዊ ኣብ ፀጥታ ኣብ ከባቢ ጂኦፖለቲካዊ ኣረኣያን ኣብ ሓደ ርዕም ነይሩ ተኻሊት ሕቶ ምሳት ወፅንታ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ ፍትሕን ወይ ድማ መንግስቲ ኤርትራ እዞም ተቃዋምቲ ሓይልታት ናይ ኢትዮጵያ እናንፅውዖም ራእይና ከመይ ኣሎ ምስትና ወያነ ዝነበረ ራእይና ወይ ድማ እቲ ዘለና ኣጣዋምታ ኣብቲ ጂኦፖለቲካዊ ይኹን ቁጠባዊ ይኹን ወተሃደራዊ ይኹን يرعم الكاريخ تحسب ولا حجون ستين مستيك نقبر لنا أبدي وتهدراو استراتيجيكاو تعيدين بنا الله يحاسب من البعض كل تفعل خاطر أن حد بيجي سبات حزباويا نحرنا تقرن حزباو جنبار أب كل مدرسة سن حد لؤم دخونه رؤوم دخونه زندناتات نير أب كل سلطات وأب كل نا بوليتيكا قطبا جيوبوليتيكاو أتحساس بناس يقتم نيريدي حسب جن 9 من 30 أجيرهم بزغنا ملك كم زع عينت زقاد أكتر فلسفناتا زنبرنا بحسب كقول بطنا يتصبني أبقل نقص ديسكونكشن نيري لي على زغنا كوا عين تاريخ أو مستيك كين يدقم حجي مزم حجي ناي تقامت ودباتنا إيجابيا نبرز لنا
جس هابت استراتيجيكا وتهدراو ترايت يكونس هابت جيوبوليتيكاوي قطباوي فلسفنا نوعل كمان بوليتيكا فلسفنا كما يجي نقوموسا يا غادي لو طبعا دي سورة خاطي أنا أمونغو استراتيجين تاكتيك استفلالي خلت أمر يخرج سمع له دي ولا بذيك العالم بزحت إيرتراويان تجارو حوات قلنا نبيل قلنا نروح نزارو ونقر عنه ودي قال له طب بايكنا ودي قال له مثل نتابع يا ودي كلا غطبة إبراهيم سليمان thank you حبيبي thank you سلتي ملأقطها وطبة ودي كلا سلام دقيمة جزانا أجي وطبة سقعد متسقطك أمرلا لنتاجزي نزا حفتنا نادينا نزغنت سنكلنا نتقل دلان وعلى سنكل تخنسا نعا عن المحجاز بستقالكم تما فيسبوك دلهم أبزا تقاملا دلهم فيسبوك أبقى بني تصحافلو كملسالكم يو أبقى تصحافلو كتحجزو تدلي بخميك تكفلو خم تقلو أبزا تقاملا دلهم يعني هكذا فيجن أبقى أنت دات سديدكم له كمتساكم تقيل أدوم أبزا بال دلهم كاس دلكم سلازلهم بقامو سقابتي وتقباز متساق نتقاملو سلازلناتي جزينا مالتي فلا فيسبوك دلهم جن أبزات تقاملا دلهم فيسبوك أبقى أفتاني وشتي لا أخلو ملسيك وهابكمي بخميك سدو كم تقلو مالتي باي بال أكاونت وهابكم سلازقلناو أدوم أبز جزاز دلهم جن بخمزي أبز سدو زلهم بوخن تقام سلنقل بستقالنا نوعلا سنكلتي سنكل التعلي ذاك سنكلان التعبي أزيو كبيديو كلتا مسواتنا يبحق كلتا مسواتي سلازي كلنا حجز أي فليا إذا أدينا نحفتنا منتنا تسنت كتبل بنفسها السنكلت منتنا تكبلو نسنكلو أبون أدن دقوم التعلي نعوم كالتعليم حفتنا الدنيمو ناكلهم التحجز أي فلينا دقيمة قبلكم دلي دقيمة السلام وطبا ودي كالله مثلني وطبا هجون دي أريتا ناي كونكشن تساقم سلازغانا وطبا سقاعد متسنة وطبا سقاعد متسنة متسخلة وطبا وطبا هجي متسخلة ما يقنعك سمعان انت اللي اسكا كايح كهلو خاني دي وطبا جديب وطبا مايك عليل كان له قايح معلش جزانا كلهم على فيسبوك دلهم يقولوا أبز جزا ناي تكنيك تسقم سلزغنة وطبا ما يقنع أخا بس كإيد كان مو حفر بالإيد كالقل يا بالكان كديب تغلقها ما يكحزة وطبا هجمت يدي يا ثانك يو طبعا anyway كنت سمعني لك مغنياتو عبيني انترنت بموبايلاتي لابتوب او سين انت هون هنا اوكي كاتلك يا تسقم لك هاي سمعني لها بقبو طبو سمعك له اوكي وين ابزاناي فروق تزارباسي إرسا ستيفانوس باي ذا واي كفيسبوك تحتو دقميا يلكنير دقم لي بليز ايملس كاليني الكنمو دقم لي اوكي ريتو تغينو حالفا إرسا ستيفانوس
تحتو وياني حدا عمد دو يتصنح يمسلك اعتبل انا كم دنبكوا قال انت اللي يعني بي ولا تي ابهلان غيرو اتم نوياني يغيرو وشرحو زلو ناي كباب حيلتات سي عامت يوسدلهم دو تي ناي متامام بوليتيكا حساب دفطرو تيلكمني كوسدلهم غل ابو وارح كودا اخل مجمريا ግን ቲ ፖለቲካው ሕዮ ገዝኦም ኩዱ ኸሉሎም በሮጋ ወያነ ዳታ የለውም ኮያነ ኦሬዲ አማራጭ ኻሊ ይድልደሎ ማለት አብዛናይ ፍሮግን ጄኑዊን ልንታኽን ሐስብ አለና ኤርትራውያን በዘይ ገድስ እዚ ወያነን ሻዕቢያን ሕዋት ነሮም በሓደ ከም ዝኾይኖም ገለመለ ንሕና ዋነ ተገደላይ ናይ ህዝባዊ ግንባር አይነበርኩን ግንት ታሪክና ህዝባዊ ግንባር ወላ ኣብ ወያነ ዝነበሮም መርገጽ ገለ ሁሉ ከምብቦ ከለኹ ንሓንቲ ሰከንድ ህዝባዊ ግንባር ሓይልታት ኤርትራ ወይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብ ኣጠማምታ ናይ ትግራይ ምስቲ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ንሓንቲ መዓልቲ ሓላፍ ዘላፍ ኣይነበሮን ተቐንዲ ዘጋራጭዎ ዝነበረ ምስ ወየንተኻ ንሱይቲ ሰውራናትና ማለት ምክንያቱ ትግራይ ከም ሃገር ንኽትቀውም ካብ ኢትዮጵያ ክትግንጸል ብመትከል ህዝባዊ ግንባር ክቕበሎኹም ዘለዎ ብዙሕ ጸጥታት ገብሩ ነይሮም እዚ እንዳደልደሉ ምስበጡ እንዳወያነ ግን እዚ ናይ መትከል ናይ ዕላማ ጉዳይ ማለት ሲ ጽባሕ መቃለስትና መዋድቕትና ስለ ዝኾኑስ ትግራይ ክትንጸል ኣለዋ ኢልካ ካብቲ ንቡር ታሪኻዊ ኣመጻጽኣ ናይ ኢትዮጵያ ናይ ፖለቲካ ኣጠማምታ ወፂኻ ካልእ እምነት ከተመጽእ ስለ ዘይትኽእል ስለዚ ወያነን ንሕናን ቴክኒካሊ ኣብቲ ሓባር ጸላኢና ስምምዕ ነይሩና ካልእ ግን ብቁጠባ በጠማምታ ካብ ዝገርመካ ህዝባዊ ሓርነት ትግራይ ሜዳ ከለው ናይ ቡርጅዋ ውድብ እዮም ድብልዎ ነይሮም ህዝባዊ ግንባር እሶም ከምዚ ኮሙኒስታውያን ገይሮም ስለ ዘጠመቕዋ ካብ ኮሙኒስትነት ካቲ ዝኸፍአ ኣብዚ ዓለምና ብጣዕሚ ኤክስትሪም ዝኾነ ኮሙኒስታዊ ስነ ሓሳብ ዘለዎ ናይ ኣልባንያ ኮሙኒዝም ኢና ንኽተል ብሉ ስለ ዝነበሩ ክልቲኡ ብፖለቲካዊ ፍልስፍና ዘራኸብ ነገር ወላ ሓንቲ የብሉን ክልቴና ናይ ሓባር ጸላኢ ነይሩና እቲ ደርጊ ዝበሃል ሓይሊ ዋላ እቲ ናይ ኢትዮጵያ መስፈናዊ ተሓሳስባ ንብሎ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበሮ ጠማምታ ነዚ ናይ ሓባር ጸላኢ ንምእላይ ግን ብሓባር ተሰሪሑ ኦፍ ኮርስ እዚ ከዓ ኣብ ኤርትራን ኣብ ትግራይን ጥራይ ኣይኮነን ኣብ ኩሉ ዓለም ዝግበረሉ ነገር እዩ ዋላ ዛ ኣሜሪካ ንብላ እኮ ምስ ኩሉ ዓለም ዝሰርሖ ነገር እዩ ጎረቤትና ሃገራት ገብሮ ኣብ ሃገርና ብዙሕ ነገር ዝርአ ነገር ሓድሽ ነገር የብለይ ሓድሽ ነገር ኣይኮነን ማለት እዩ ስለዚ ካብ ወፂና ንሪኦ ሓቅነት የብሉን ምናልባት ከምቶም ኣብ ዓለምና ንሪኦም ተደናገጽቲ ሰውራታት ገለገለ ዓለማት ምስኦም ተደናጊፀን ዝቆ ዝምድናታት ምናልባት ፍልይ ከብሎ ዝኽእል መራሕቲ ወያነን መራሕቲ ኤርትራን ትግርኛ ስለ ዝዛረቡ ራዳዶ ኾኑ ብዚያ አስተርጓሚ ወይ በኻል ናይ ሳልሳይ ቋንቋ ኸይተጠቐሙ ማለት እዩ ብስተረፈ ግን ሓለፋታት ነይርዎ ዶብቲ ሓደራ ኣብቲ ሓገዝ ገለመለ ኦፍ ኮርስ ሓለፋታት ይግበረሎም ነይሩ ሕክምናዊ ሓገዝ ናይ ሎጂስቲክ ሓገዝ ካልእ ወታደራዊ ሓገዛት ይግበረሎም ነይሩ ስለምንታይ ይኾም ዝግበሮም ከዓኒ ዕላማ ስለ ዝነበሮ ይትሰውራ ካልእ ወላ ሓንቲ ተኣሽሙ ይነበሮን ማለት እዩ ብኻልእ ክነሽርፎን ንኽእል ነገር የለን ስለዚ ካብቲ ጉጉይ ዝኾነ ተሓሳስባ ወፂና ስትራቴጂካዊ ዝኾነ ዝምድና ኣይነበረናን ምስ ትግራይ እኳ ደኣ ኣብ ክልተ ጫፋት ዘሎ ፖለቲካዊ ኣረኣያን ብፍላይ ኣብ ጉዳይ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ብሄር ብሄረሰባት ኣጠማምታ ኤርትራ ትኽተሎ ፖሊሲ ኣብ ሓድነት ኢትዮጵያ ብምእማን ኩሎም ብሄረሰባት ኢትዮጵያ ጸገሞም ኣብ ሓባር ኣብ ሓደ ጠረጴዛ ክፈትሕዎ ኣለዎም ዝብል እምነት ነይርዎ ሰውራ ኤርትራ ወላ መንግስቲ ኤርትራ ሕጂ ከምኡ ኢኻ ዝቕፅል ዘሎ ወያነ ግን ነዚ ፍጹም ኣይወሓጠሎም ነይሩ ክሳዕ ምርፃም ክሳዕ ዝምድና ተበተኸሉ እዋን ነይሩ ብዙሕ ነገር ሓላፍ ኣይምን ደርጎጽ ሓርጎጽ ጎጽ ተራይ ብቲ ግዜ ሰውራ ማለት እዩ ስለዚ ብኸምዚ መለክዕ ኣብዚ እዋን ድሕርና ጽነት እውን እቲ ዕሉል ኮሙኒስታዊ ናይ ኣልባንያ ፍልስፍና ድክተል ዝብል ነበረ ማርክሳዊ ሌኒናዊ ሊግ ትግራይ ኣብ ሳልስቱ ሻንጡ ጠቕሊሉ ናብቶም ምዕራባውያን ማዓስከር ይኸኣቱ ተራእዩ ኣብቲ ናይ ክድምና ማለት እዩ እዚ ከዓ ኣቐዲሙት ናይ ለንደንን ቅድሚ ዝግበር ዝነበረ ብተናፀል ምስ መለስ ዜናዊ ኣኼባታት ናብ ስልጣን ከነምፀኩም ምዕራባውያን ኣብቲ ናይ ኢትዮጵያ ፖለቲካ ሮል ክጻወቱ ከም ዝኽእሉ ኣሚኑ ስለተቐበለ ብኡ መሰረት ብምዕራባውያን ዝዝወር መንግስቲ ክተክል ምዃኑ ምስኦም ተኣማሚኑ ሓገዝ ከምዘይፍለዮ ስልጣኑን ከረክብዎም ከም ዝኾኑ
ندرجة اليوم نعم كركبوهم كم زخانو تأمامينهم يوم أفسلتان مسيهم مالتي سلزي تخدمنا بهرياتي تي مخرع بنتعبنت كان مخرع كأنا هنا بهرياتي إذن حدا قدامنا من تاي قدامه تقول نفس خادي تقل يلكاتو مهرو جن كتجددو يتخلل نتعبنت طعم مخانو تريو جن كتجددو لذي تقل أيوات أنني مقدام حشين مغنياتو أم حراز بهالو إليت علو أوروموز بهالو مهرات علو إذا سواء زياتهم شد شور حب سلطان يصنحون اليوم أنا قندي تواسائين هذه أمريكا وحيلي زبال وين معرباويان كوينر تري تقلكيله السلطانين حتى الجزية يلو خابزبل جوجل كالكوليشن إذا خاف تعاقم نايتهم مرحتنا ويانا دبجس مغنياتو حقهم يوم أبتوان تدوسنو السنة عقمهم إثيوبيا خمر زغير عقمية باللومن ولا طبع وإذا أتكلم معك وديقو أيتبولو إلنا له برهانة نتا مايكنا نتا حزواز له مايكنا عاينا وديقو نحن بايتهم أوكي تودق الله مايكا تودق الله وطبع حكي دي كزانا ده thank you وطبع توتك الله بنام يمانا قا حتى قا دغماس قا طبع مص وطبع مص خلا خاسكي وطبع بين خاقيت هلو وطبع اوكي واتيلو سلام دقيمة بمولكم لزانا فيسبوك دلهم كأ تمسسالي سلتي اوكي وطبع اتخلق عجي اتكاسك الال وطبع توتك كلا وطبعت سمعنا انت اللي غا حدا صحافة الليسكي سمع الله قدي أنا thank you سند سلام دقيمة هجون كلهم أب فيسبوكن أب زبالن تكتاتولنا لهم دقيمة سلام لكم ماي كونيكشنز أقام سلا زغانة كم لمود وكم قبل توزوه تغانو زغانة نجزيهم كنا باخن لنا يكوننا ناي تكنيك أقام كل جزيهم قبل الله وسنا كلمة وتابع الله خطوانك وتابع اوكي الله اوكي go ahead وتابع اوكي أنا يرعني لأن وطبال إلو دي إدو والعلم قال نباي متسيل أنت نحني يتكال الكاس كحنساب تنح أوكي جا قال الكال الكالو وطبا يا حتى لو قلنا زنجي مزقوبر لو قلت لي وقع مزينا بزغط متكلم غاسل زحال فكا وطبا وتقاق تصنح فلقا يتكحف بللي متان تسدلك الجغا وطبا دايبسكي أما يكالغا الله هدو يا أما يكالغا بهيت
سمعنا لها يا صبغ سمعك له أنا اوكي صوتي I think connection أجمع له لو مشيت بزخانة تي زمدنا أنا حدونا في فيسبوك نعات مساسالي ويانا منجست إيرتراسي ويقدفن مستراوي يركبالهم يدبهال تاي مثل كايلوني جن أنا أقول لك زي أحوات إذا مشكت الزارب وزربا كم نجار لكم ما يتوصلوا فقري كابس اللي هو مبال فقري اللي مبال تدبلت عينيرو جن أيتعدلنا تي بغطالي إذا هاجرات منجست إيرترا منجست خوينو مسمس ويانا والمنجست خوينو سلطان مستيبه زمدنا عند حيلنا نتذنا برة تسعبوا من خلتي هزبتات ندالنا أبتخبابي نقولنا زخون كنتات كنفتر بزو عدل نيرنا كنباسي 9 كان ميتي يزبزح نيرو نطبق رأي فيجن تزلون بوغن إثيوبيا مالتي جن أي تقالن أبزو وانزي ويانا يمكم دول كابز قرمكم ويانا 15 الشح أبالات تجارو أوروميا بقبو دزاربو أمحارنيا بقبو دزاربو إرتراوي لازا بقبو دزاربو خا كم زي إرترا تولدو هافكست نبلون كاب إرترا دولدو علاج عربي أبسمرا بشكون أبدلن زنبور إرتراويان الله ده يسمع الله هو 15 شح ناي فيسبوك سراوي تاسلتيني ويانا زيهم ننحدز واقع نجر زاروبيهم نعمت إرتران ويانا مستراو ركب جيروم وبلخم إذا حجي نتمنى سي دايلما نمتاوي نمد نجار زقبري سيستمي لازم إذا زقبر سيستم زي أب كل عالم نسرح مالته نسأل أخا خم يجير كأخا حجي دايفرس جبره هقدف سهم كيف لاتكم مس ويانا مستر جبريو بإرتراوي بإرتراو أنقاذ زاروبكم لازم تايت جبرو سهم زمان قست إذا خمسين بعد جبري قليلك أمد نجار نخت أتوز جبر سيستم مقانو كتردوا علىكم سلازي إذا كله من شتاد متخاب وياني قال دمت ولا إرتراوسي إيفيدنس يبلين أنا عجيه هقدفن شعبيان الرخبي إلى خزرب كنت من شخابي متخاب وياني كله زجبر نجار إتا أوشت إثيوبيا ويانا زدالوا أنا شعبي الديسك تبهل تكالي زي فابريكيت تجبروا بمولو مالته سلازي جيجايو بمتكل درجة بإمنة مس زباين حرنة تجري نايكال سزمدنا نيرنا سلاينا بحبارنا ملاي سلاينا مستعليها خم كلتا من قستات مسقومناها تي في الليل بقبو كر جميرو نابرت نهون كيدو مالتي كإلا متقالة ومتقالة جن أي تعدلنا أي تقالن نابز حجز لنا أي كاسينا وزح ما نقر كات فسيمو مالتي بزخانة جن نمتعي كم زي أبدو قبركم زي أبدو بلكم شعبيا بمستر مسكتر كم زقبر على دو بفرنسا كم زراخبرو أب كينيا بحبوب تراخيبهم إزب ملو كابنا ويانا زمت فابريكيت زخون حصوت مخانو أنا ملو بملو إذا أمن له قداي سلزخونه بوتقبلوه زين أحسن حدش نقرأ يكون نام من قستات مالته ويانا انتي نسمع لنا حجي مريت كولتي إيدو قال أوفيشالي خام من قستي إرترا دوتسا مجلس يلن أوفيشالي كولتسون عين بنينا انتو تيون ولا حانت تسعقام يقولون ويانا سراويتو خسحب تفريدو كوي انت ايزي ندردر زقرب نقرأ يكونن وين ايسناي فقاد مهلا ودي مهلا وقدا يكونن وين ممتاوا يكونن وين إرترا أدنجيت الناس نقدر فلا جلز عانيت يكونن نعم أبنتاي درجة خمسة برد كلنا نريو نجاري زيرو جن إرترا بقل سما حارات رايدي كونه نتخبابق أيرا دومينيت مقبار سلد مسألة راي بعد ما ده يكونس نعم كتكيرهم كم تخيل إرترا سلد أمانو ترى محجي إذا عينت بتشوف ثاني سمع دلنا مو أنا لعل خلو كنا حاسبه زقبانا كساب حقاو خينوت مجلس اسقعده يوصه زينا خم حدا ناي انترتينمنت نزانا قعي خمزي حدا قرش حسكاشي نمارو معاتيقا او ناي انديان فيلم بمولو زي استغاننا عينت زلو اكشن قلتريو كومي غيركم كتريو ولكم مالتي بسترفه جن ولا انت نعنا زربحنا نقر يكونن انت وصيام كوصلو منبر حقاوي اندي مريتنا اندي حقي او زكاة نقر يبلنا نكو الجيسم تبو دحري بتني الجرس وعل كمين الزرارب او خبط حدا مسهم سو نجيزين نقناي جن
ولا أبو خفيلنا أنت إنا خنقبر زقبارنا أنت هيك خنا قرب علينا نعمنهم دينا زبهال حتوهم كمتي بزخونه قلت لو على مريتنا مقداف مالت بزخونه يكون جو حسكا تدرادروا له نجار أيكونن بو خنريو علينا بسترفه الله لي مايك الله قبلني لا طبعا اوكي حتى تقبلكم كونكشن يشجرن سلازلو فيسبوك كمان ودي مثلني يا ثانك يو حنت خبك انا شو متحفكون من اسيات اثيوبيا مساتو سلامنتاي يومتي ايرتراوي مننتهم زحدغوم نمنتاي يوم كدتقوملو انت الكاني يا ثانك يو حنت خبك من اسيات من اثيوبيا مساتو اتي ايرتراوي مننت سلامنتاي مزحدغوم نمنتاي كيتقوملو نمنتاي يوم كدتقوملو أنا تأثيري وسيدو بلي مشي لك مستأثر كوسي تأثيري وسيدو من داويانا وسيدو ما مستفتحكو هذا جزء أو أديس أبان كبابيان بومب تتوكيسوس العرب مجلسي أب تلفزيون مزيو تايلو ميانا شعبيا زلاخهم من اونج قبر شبراخ غوروس او اديس ابا تتحيزهم يلو نايتم سب باكا لا يمصن ثم شعبيا زلاخهم زبحالو ايرتراوم انا مالتي حدا تاسيرايناتي بفيديو ترايو بكاميرا ترايو اب تلفزيون مالتي الوات ابت وانت تعلت بغوب حيزي لهو ابت اركايف نا اثيوبيا تلفزيون اسيخا تريو تخون نتوم نعروما ونكمو حجي نخومو زحاده يتقوم اليوم نامنت ويانا انت يقبروا مسيلكو تدسحق اكا نجر انا خوفي له شهندا سوتخم جزائري ايو شعبيا زلاخهم قبر شبراويان مس اونق بومب غيروم تتحيزهم بعلو بومب سندو يتكوس زحر كمزي غيروم يلوت منغستي اب تلفزيون او اب غزاي كوفي لبسالون كن دراخو تناتي سيل ترايو مالتي تقرب نجاري حكي ماريخنا باليوم نداويان حكي بزح غزي تسمعكم ماريخنا هنا ارتراويان قالوا لكم حجي قافتي معسكر سدتنياتات زحدقوم تاسيرا بخاميرا غيروم اب تلفزيون اثيوبيا يمصوم حجيت ورقات منغستي ارترا شم قلمدا قال او يريو تزبي يامن تزامن امن تزيامن خلطم حجي نبوزحم تقوملو كان يسنع التاسيرا تسنعوا سالساي تقوموا العاب انتايو يونيسيار حجو كوازي حيلو اللمبر نسالسي عالم ريسيتلمنت دسبرو ايرتراويان كافت معسكر سدتنياتات اذا تاسيرازي مستوسده نتوم اب تግራይ ዘሎ አዝማዶም ደቃ ሓቦም ነቶም ወየንቲ ከም ኤርትራ ስደተኛት ተመሲሎም እቲ ታሲራ ተሰኒዑ ናይ ኤርትራውያን መንነት ሒዞም ሕጂ በዓድግራት በገለ ዝኣተወ ኢሉ ከም ዝሃበ ይግበር أواتيوم تي أورنيك ملؤو ناي سدتنيا كابندا خندي كفل سراويت مزي يزي يتصنعيو نعود صنعوهم كايرتراويان ملمس شحان اللوبو عزازي كفل سراويت منيو مرح قانتو مريو مرح مسرعو منيو بينا آتيوم انتا يقاتيموهم مزيتات كله أورنيك يملا دحارت يونيسيار ناي سدتنيا تاسيرا يبوم نسالسي عالم ريسيتلمنت دووصو كابت معسكر وسيدنا قبلو قلو نشم نقمم كمزي چاو صبح خطعمل لا الى سبيتي فيت بللن عاد 4-5 ايرتراين وسدو 30 تخوينهم تم 25 كن تغارو دقنسين دق سبعاتين تغارو ازمان نايتهم سب سلطان حجنتاي تلميدو ايرترا اذا معسكر ناي سدتنياتات ناي سودان شمال باغله كم قدم سب نجدا خيدا غالي يتباهيلو زدرفلو زنبره اب تግራይ كاني معسكر ناي شمال باند حراتي حنت تግራዊتي لازم من امريكان كندا كتاوت مهانا سلدفلت نقوم تقوملو نيرم سلازي بزح يغرمكم كاو خيترف سرنا يشرف يوم تم تغارو بس ايرتراوينت سرنا يصعينهم زيتهم صعينهم چاو صعينهم مسدروم وسدلهم معدغرات نقصم نشرع عدوا وسدو ازي بغبو تقوملو تاسيرات قوم يدواب قال رابعي منالبات اصليهم ني ايرترا ناي سليا غلغله سبات كتقوم لهم زدليو كمزم تقوم تحيلتات غلنا هنا زبالو ودلو
حيلتا دبلوم نسم تسنعتي ورقة مننت إذا سويت ورقة مننت مقيار هذا اللي حجي يزون أبقمت كتأتوا لكم قوموا أتحيبهم بزجوبات إرتراس اللي قبريلهم بحيلتات سليان تنا إرتراس تتحزقوا بزحتهم قالري دهسيسنا مسئنا دبلغا بس ورقة مننت جبار تمثيلهم ويكم قواسات تمثيلهم كا فتن يوم كوميتات لازم نقوم يوم دل علوة ورقة مننت مالته تسمع عليه ثانك يو وات اب اسكي حادث كبر دلينا حاجه قلت لها انا بجها انا كزارب اوكي هاي اسمع له سمعنا اوكي today is my dream is come true مسودة أبا مزراوي عم حقوستي كلك تحط له أني سلسلون كجبرن مجمع حطي نمنتاي يوم زمتو عومتي كله جزء كله نجار زغربو حسب راح تزاربو حسب أنا فتينيم كرد انتاي شجركم يوم دلي كل حسد كوين رغبو كلايك أني نمنتاي يوي أبزيك أطو خلو كابش بالباز مسوسي بشين إرتراوان سدتنا متيوم እንደገና ነቶም ኤርትራውያን ኢትዮጵያዊ ኢሎም ይህቦም ግሪን ካርድ ነቶም ኤርትራውያን ከአ ነቶም ኢትዮጵያውያን ከአ ኤርትራዊ ኢሎም ይህቦም እዚ አጋር ፕሩቭድ አዘለኹ ዓዲ ኩሎም ሽበልባዮም ዘለው እዚ አካላይቲ ሕዝቶ ማለት ያ ዜን ተብራር ሃለይ በጃኻ ካላይ ነገር ከአ ሳልሰይቲ ከአ ንምንታዩ መንግስትና 40 ዓመት እንተገይሩ ኣብ ኤርትራ ዜግነት ክወሃቡ ኣለዎ ዝብል ኣብዚ ዓዲ የዘለኹ ኣና ኣሜሪካ ዜግነት ሂቦሙኒ ክህቡኑ ከለዎ ግን ማንነተይ እውን ገሊፆም እዮም ዝሃቡኒ ኣም ኤሪትሪያን ኣሜሪካን ኣነ ኣፍሪካን ኣሜሪካን ኣይበሃልን ዋላ ነቶም ፀለምቲ ኣሜሪካ ኢሎም ኣፅውዖምን እዮም ብፅውዕዎም ኣፍሪካን ኣሜሪካን ኢሎም እዮም ሕጂ ነቶም ዝህቦም ማንነት ተጋሩ ኣለው ኢትዮጵያውያን ኣምሓሩ ኣለው ሕጂ ንዓኹም ሕጂ ኤርትራዊ ኢሎም ድዩ ክህቦም ማንነቶም ሲ ዋላስ ትውልድ ዓዶም ማንነቶም ገሊፁ ክህቦም ንምንታይ እዚ ወደፊት ደቅና ሽግርቶም ፅና ይክእሉን ዋና ሳይተና እዚ ኣታሕተ ወዲ ታባዚ ክትምለሰለይ ብጣዕሚ ዝይብኮል ያ ቴንክ ዩ ወጣባ ናታ መሊስካ ወኸለኻ መዕፀዊ ናባኻ ቴንክ ዩ ኦኬ ኣታ ስለምንታይ ኩሉ ግዜ ሓሶት ሓቂ ዘይብሎም ዝሕላት እዚ ኣነ ትዝገርመኒ مالسي نحدث من انت اخذت حسو تبلون ديها و تجاجيب لك ما حق حصوت مسيلو حق مسيلو خصو اللي بيقول كسب درجه ግን ሓደ ናይ ፖለቲካ ደረጃ በሃገሪና እንዛረብ ዘለና እንታይ ዲዳ አውዲቆም ቲ ዓቢ ውድቀት ናቶም እኮ ኣብ ሓሰቶም እኮ ፖለቲካው ተሓሳስባ ሒዞም ይመጽዩ حق ነገር ሲብሉን ማለት እዩ እንድሕሪ ሓደ ፖለቲካ ውድብ መንግስት ኤርትራ ኣብ ዓዱ ኋላ ዝነበረት እንዳጣሓኒሲ ግብር ስለዘይ ከፈለት ዓሽግዋ ስለዚህ ህግደፍ ኣብ ተኸባቢ ዘለዋ ዓዲ ኋላ መጣንስቲ ኣጥሒነን እኽሊ ንደቀን ከይብልዓስ ከምዚ ገይሩ ኢልካስ ከም ፖለቲካ ኣሽሪፍካ ክትዛረብ ዝገርም ነገር እዩ ሕጂ መንግስቲ እኮ እቲ ኤርትራ ዘሎ ኣብ ኣዲስ አበባ መንግስቲ ሎ ግብር ዘይከፈለ ኣዲስ አበባ እንዳጣሓኒት ኣይኮነን ዋላ 5 ስታር ሆቴል ዕፀዩ ይዕሸግ እዩ تنبرت بعراج تشيطون خان من استأتوا قون زخون يكون زيقا نايتو يسرحلو قبري خفل ويت اللي تشنسخ مرسخ لالو ندحو يسرحلو خوينو اذن حقو قداي كم حدا ناي بوليتيكا مناورا غيركا كن بيزلس زخونه مش قالك مخنيات يبلو من سو كومو عين السبا سلدخونو ولاونكو اميدا ايرترا سعرتو مارغاغيصوم ابون حزب ايرترا ابون سورا ايرترا خوينوم وناسو تحطو ناي ناصنت حطي ناي سلطان حطي يكونن ناي هيمانوت حتى يكون ناي اوراجا حتى سلا ثوره ايرترا يحيي لالو بقى من ثوره ايرترا انت واحد مسؤول تسلف تديكون اجرخان كان اكيبكا ولاون بلبخان ثوره ايرتراس تدنقصلو تحجزو بعام فيتب ايكونن سئلكا تحسو 45 عامت ملو زي اللي فابريكيت زخونه حسوت همسيخا ذاس واي تنصيلوم حجي كعوتو زي قالو سي تقند مغنيات تحسود دبلكي تقند يشو مالتي كالاي نتجارون إيرتراوان نيلوم يهبوم يتقند علامكو نيرترا مفراس علامة حدث من سياب إيرترا زلو قال الستيت يكون وتبعتها مزحي كاوتيخا من قستي إيرترا بزي قال مكلخا لا بتراي قول تقدفو شعو
ويانا بنقص عقمي أسمر آتيهم نتسرعات يلقسوه تزدليو نقر يقبرو تم عربان ولا تم ويانا زين يروس علامة تقرأي مسأبتون من النتهم يمزمن تلوهم كم زعنتو يزبالكون من تايو علوهم قليتايه متقام يدلني أبصار ساعة عالم مسمتون أبزي كلاي قدامي عالم مسمتون نزوم من نسيات حدا تحيزهم مزمت ايدنتيتي نايرتر ايدنتيتي تحيزهم يمصيهم تاسيرا اويد وهابهم تزمن تاسيرا نعوم يزعدل ابز مسمتوها بإرتراونነት يوم تريست المنزبوهم ويتي افلوط ادغبرلهم سلامنتايكم يغبر حدا كندزي مطن البو زيكونومن اسي تسديدو مصيو እዚ ስርዓት እዚ ቀታሊ ይውጭ افلاق يسوعو مسل ዝግህስ ስለዝኾነ حدا عالماو حيلي خمزي ناي ليبيا زعينتو نقاداف استقبره محزنت ناي معرباويان غيركا بنفرتي غيركا بسمرا دبدب غيركا لازم منقست تعاليو نسو ينيرو تي علامه تقند علامه نسو ينيرو نحزب ኤርትራ خندحنا ኢና نسدت خيدالو بسنك سرعات زمو ስለዚህ አላይ ዝኾነ ሃገራት ተአኻኺበን ወታደራዊ ሓገዝ ይግበራ ተባሂሉ ነቲ መስመራ ዘሎ መንግስቲ በኃይል ንምዕላው ከምዛ ናይ ጋዳፊ ኮሙ ፕሮፖዛል ነይሩዎም ግን አይተኻለን ህዝብ ኤርትራን መንግስቲ ኤርትራን إيدن قانتم كوينهم بحبار سرسرحو صلاتهم أنبركهم نرئ لنا صوت علامة زياني راتانا تبي مالتي اللغة دي مايك الله وطبع تسال سيد البلكني سلام انت اي منقستنا والدرب عزب الاواجاوتي تبل يا جاب طعام تقرم يا كل جزينا العلا الى حدا ابزي اوات كنردو زغبانا ነገር አለ አቃውማ ህብረተሰብ ናትና ከንርኢ ክንክእል ኣለና ልዕሊ ኩሉ መግዛእቲ ገዲፉልና ዝኸደ ስምብራት ኣሎ እቲ ስምብራት መስዋእቲ ኢንፍራስትራክቸር ናይቲ ሃገር ምዕናው ተቆጠባ ናይቲ ሃገር ባይታ ምዝባጥ ገለ ጥራይ ኣይኮነን አበቃውማ ህብረተሰብና መግዛእቲ ገዲፉልና ዝኸደ ስምብራት ኣሎ እዚ ይጅት ችግር ኮይንና ዘሎና ዓና ማለት እዩ منغستي إرترا as a government كم منغستي أب عالمنا ترأي دي فلت ورجع أزيو نرحق ذات أمته deeply نايت هاجر نايت هزبي أقاوما نايت حفرسب أب قمز ذاته أواجيوزي سلامنتا يندحريلنا إرترا 100 قلن عامتها بتحت مجزاءة زنبرة هاجر 100 قلن عامتها بتحت مجزاءة زنبرة هاجر كا أب حبرتسب إرترا متحنفات كفتر ناي قدني إذا متحنفات إذا مستفترة أبك أو ما حبرتسب إرترا أزون ريو زلنا متحنفات تفتيري قاليو بقالو تاوز قلت قاليو بقاون تاوز قلت قاليو ما أكلاو مرقت حيزو آيرتا أبزد ما أمو زحدر زيقا تفتيري وعدنا نازخ أنقدر لو خم منقستي إرتراو والدبات دي كونكا هاب كلتا هاب سلستا هاب شوعات دي تولد إلو كمزين موصبو نقبرو نبرنا بحدنا ناب شوعات تولدو ناب شمان تولدو عوصير كايخا أبزا عبدك تنبر تخل تيلو إذي راسيزمي إذا عليتاو النتيو إذي زي حقاوي أكايدا نايزوم تقرفاتيو سلازي مقدي منقسي إرترا نزي مرسان نتي تاريخنا إرترا أبقمت أقاوما حبرسب متحنفات نايتي هزبي أبتي هزبي أب سنة توالدو ولا أنت مسئنا كندي كاب إلهان تولد حوات اللونا كندي كاب أمحارات تولد حوات اللونا كندي كاب تقارو تولد حوات اللونا كندي كاب أورومو تولد حوات اللونا كندي كاب سودان تولد حوات اللونا بزي قماقم معربا وقولانا إرتران تري سلازي منقستي إرترا وحلول بزخونا من قدي نزغل حبرات سبزي كعقف زغل مسل يهبوه أفرساني إرتراز بالمسل يكون انقل إرتراو تكون تدليها بمرجعها كتكون تخيليها إلوه أديها إرتراو يتغينا أبغى أروموتا يتغينو بمرجعها إرتراو تكون حقي إرتراو فقيدو الكالو جن قبل معات أبهنسات أم كلغال أب حلوة إرتراجن كم تقول لي إرتراو قدامك هتبركتها زي تبروسس سلازي أي إذي كمسجن دقبوا أسرار حيو حتاتيت أب عالم كم ذي ترعين ولا ذا جرمن تبال هاجر دحر غالا يوقع عالم تفترت أجر نيرو أمونجو أيهوداويان أمونجو توم جرمناويان استيل كساب حج حبر عينهم تباهيلهم تعدوا كم كلا يزيجها زرع له زم أب كوكاس زلوا تعدوا ترينا مالته. لذي تا أنكو أب عالم بزي مجنان
نتزر دايفرسيتي نايت حبرت سباب قمت أريو كاب حدقنيا وساني موسان أونتا وساني نزي حبرت سبزي أب حدا مخبعة مسيخة إرترا وزيقنت هيبكا نيرترا زقلقل زيقا مفتقر مالت إذو وساني إذا خبيلي نيرو قنتا غيرو سلازي منقستي إرترا لباميو كندي إرتراويان كاب كالا أي زيقا دولدو انت ببام انت بديهم أب إرترا أقوبو أبركيتهم ستيل يبركتلو حقنا يتهاجر أخبيرهم كأي إنكاسا أصلو دهاسينا اللو دخالوت اللو ومليوم السمكة بعين حق نريهم نمكتهم نكالسهم أو عداق عربي توليدو أدي تقراويت أبو إرتراون دحر كوينو مرجع نعوي تقدف إثيوبيا خوني تيلو حنت شانتان كداونتن حيزو خيد مريت إرتراغن كوسد أيكيلني إرترا نتوم إرتراويان يتخون إرتراوي أنت يلو قامي نيرترا خمتا إرترا تتوع نقدر كأخفت انكلالو سلازي منقسي إرترا يمس قنومبر بزقود دايزا أي حتتوني كون عكايداي كون عكايداي مخنياتو قليل سنبرات أيكونن إذا حجي نسمعود لنا بزي مرحبا بزحات زمت زلو سنامرا وكينات خابي كابون كوينمت تي ودبات يدبل إرترا ومن يتودبات بزي قدس تي إرترا يزبل ودبات قن كلت عين بلينو بمرفق ويكا بقلب اللي احنا دركة تفق ازدل سبيل لن عينو ندارأي كالت على عينو انتدت فيه سلازي بلين عينخا حلو انت غينو بلين عينو قدمت بلين عينو إرترا بلين عينو خحلو يسلمتاي حمش حواتو خفيل له 4 حواتو خفيل له 6 حواتو خفيل الله سلازي مانيني إرتراوي يزبل إرتراوي حليفو خبازغ الإرتراوي يلن كتأبقا دلخون كمعرقا دلخون كفاون حب الله سلامنتاي ناتو حمش حواتو زخفل الله أمريت إرترا ترقت كايو بدم زيشك أو مريتيو إذا بإرترا دلو سعاري أقرب بقيلو تبلوهم دلهم بدم سماعتاتي تتعب قن من قستو قينا مسمت أنا هاجر مساقومنا قن اتيب هاجرنا زلو حبرت سب كما يقرنا عينا نما حدروها أخن حاسب تمدرخ يتقلب الناس لزغونه اتي مدرخ تقلبو تقلب كأخن فتسمنا يقدني مغنياتو تحانا في صناعنا مجزاتو دولودو تقمي غازي انت تجديدا انت بفتاون احواتنا وليدا ين انت فتينا انت بخالق قداي نحنا وليدنا ينا خاب كالوتهم دق 7 ينبال سلازي نظم وليدنا يمزلنا قلعو خاب دق انت ينا خنقبرم مرجع خنبوم علنا تمرجع خاب بحق تدقف مسل كون خلالو كاب حنت غزا توم كلته إرتراويان توم كلته إثيوبيان كونو مسلومي كومو غارينا ينا توم كلته إرتراويان كينوم أبعدهم اللو اتحاد حوام قن إثيوبياوي أيلين نيلوني إرترا رح حوا أقول قلت هيدلن يلو إثيوبيا مز كاب حنت قصعدو حوات مالتهم قن أب إرترا مفراسن إرترا مونجالن مكونت أب قن أي ناس قدرلني ناو خيدو قن من إثيوبيا يقادن يكالا خللا يسوى الله ني إثيوبيا بركة إثيوبياوي لازم بقومي ناخر يزلنا حوات زي سقيلنا من قستنا كوي خمس جيرونا جيجا يزحق جيجا يكون زي حقاو كايداي زي اب كله زم عرباوي انت تنقروم اب افريقيا خمس له يلوم يمزدنا وزعل لكم بزحات له كمزي ايغبرني بافريقيا بسيف يمزاتوهم بغوزوم يمداتوهم يخمام يخم زيغاتاتني افريقيا بغوزوم قرارصو اشكايدو دقالو تباهيلهم معناته بزغونه توحلو المنግስት ኤርትራ بو أجباب كنقصل علينا እሱ ይተحጋው መገድብ ዘዓለምና እንበር ራሲዝም جي ኩይነቱ ዝገብርዎ ገበን ንሕና ኢና ራሲስት ንኸውን ደለና ስለዚህ thank you very much كلهم يغنيلي توم مابروم صنعكم كومون على فيسبوك ዘለኹም ናይ ኮኔክሽን ጉዳይ ኣነ ነዊሕ ግዜ እንተኸድኩን ቀራይም በለንን بزخونه next ሰንበት يراخبنا بحدش ፕሮግራም كلكم هاجراويان حنت نجر زبلكم نجر الله نسا أنا لعلي تمكرون عايز نجر النسبيلا نجر النسبيلا بعلي در أخو حق أسل زخونه أنا أبت قدا إرتراز لكم الرأيهم نعكم زملكة قدايو انت واحد جن
ጉዳይ ሃገርኩም ንጸላ ኣሕሊፍኩም ኣይተሃቡ ምስ ህዝብኩም ተማየጥኩም ክእረም ዝግቦ ኣርምዎ ኣብ ሃገር ዝግበር ጽቡቕካ ኣገና ዕበልዎ ናትኩም እዩ ናይ ህዝቢ ኤርትራ ትማሊ ኳሬንት ዶ መብራህቲ ነበረን ኢሎም ንመን ይጠቅም እዚ ንወልሓደ ይጠቅምን እዩ ግን ተባዒ ህዝቢ ኤርትራ ሪኢኹሞ ክጽመም ማዓት እዙን ክስገር እዩ ድብል ህዝቢ ኤርትራ ካብ ከምዚ ዓይነት ህዝቢ ዝወጻኹም ስለ ዝኾንኩም እንታይ ኣምጾ ደኣ ከበሮ ከዳዓት እንዳ ካብዚ ዳውን ንባል ልዕሊ ኩሉ ክብረትካ ሃገርካ ክትዕቅብ ክትክእል ኣለካ እዚ ወዳሓንኩም ይቐንየለይ ብሩኽ ምሸት ንኹልኹም እቶም ቀትር ዘለኹም ከዓ ብሩኽ መዓልቲ ልዕሊ ኩሉ ግን ሓንቲ ነገር ኣላ ንሕና እኳ ሕጂስ ክንዓቢ ኢና መስለኒ እቶም መንእስያት ድሓስካ ሒዝካ ርክብ እዩ እቶም ተመሃሩ እቶም ትሰርሑ እውን ድሓስኩም ሒዝኩም ዓድኹም እተው ፈቲና ጸሊና ዓድና ትኾነና ፈቲና ጸሊና ገዛና ትኾነና ኩሉ ፖለቲካዊ ሃተምተም ገዲፍና ማለት እዩ መብራህቱ ኣባይ ሕቶ ይመልሰለይ ኢልካኒ ቴክስት ግበራ ክምልሰልካ ቴክስት ግበራ ሕጂ መብራህቱ ስጋዓሱ ግበራ ሕጂ ወጣባ መልእኽቲ ክቦም ቴንኪዩ ወጣባ ብምለኹም ገዛና ማዕፀዊት እዩ ታ ዝበኩም ኣብ ፌስቡክ ዘለኹም ይኹኑ ኣብ ዝባል ኣብ ሙሉ ዓለም ዘለኹም ብልቢ የመስግነኩም ቴንኪዩ ቅድሚያ ግን ሕጂ እውን ደጊማ ሓንቲ መልእኽቲ ላትኒ ነዛ ኣዴናን ሓፍትናን ዝኾነት ብፀይቲ ክልተ መስዋእቲ ትኸፍል ዘላ ንዓኣ ንምሕጋዝ ኣብ ፌስቡክ ዘለኹም ኣብዛ ትጥቀሙላ ዘለኹም ፌስቡክ ኣብኣ መልእኽቲ ተዳ ሰዲድኩም ልብታ ናይ ውልቂ መሰንጀር ተዳ ሰዲድኩምሉ ክበኩም ይኽእል እቶም ኣብ ዝፓል ዘለኹም ከዓ ኣነ ይሰደልኩም ኣለኹ በዛ ፔይፓል ወይ ከዓ ብኻልእ መንገዲ ክንሰዶ ስለንኽእል ኣብ ዝኾነ ሰዓት ኮንታክት ግበርና ስለዚ ሓፍትና ኣዴናና ስንክልቲ ክንሳእ ስንኩላ ንትሕግዝ ስንክልቲ ክንሳእ ደቂ ስንኩላ ንትዕቢ ስንክልቲ ክንሳእ ነብሳ ምእላይ ዘድልያ ሰባት እተኣልም ምእንታና ዝሰንከለትን ዝሰንከሉን ሰባት መስዋዕቲ ትኸፍል ኣደን ሓስለ ዝኾነት ናይ ኩልና ሓገዝ ኣይፈልያ ያ ዘይ ስማዓለ ወዲ ጣባ ተንኪ ሰላም ደቂ የረኹላኹም ወዲ ጣባ ኣነ ክብለካ ዝደልሲ እዚኦም ናይ ወያኔ ጸላእትና እንደም ኩሉ ግዜ እዚኦም ኣነ ብዙሕ ግዜ እዚኦም ተቃዋምቲና ባህልቲ ተቃዋምቲ ንሕና ኢና ከምቲ ኣነ ዝሪኦ ንሕና ንቃወም ንሕና ንድግፍ ንሕና ሃገራውያን ኩሉ ንሕና ኢና እዚኦም ሃገራውያን ዝኾና ማለት ኢና ምክንያቱ ጎደሎ ክንርኢ ከለና እዚ ዘሎ ንብል ኣነ እዚኦም ካብቲኦም ወያነ ንላዕልሲ እዚኦም ሕጂ ከም በዓል ሕድሪ ገዋኑ ገለ መለሲ ሙሉእ መዓልቲ ኣብ ኣስመራ ክግበር ከሎሲ ካብቲኦም ወያነ ንላዕልሲ ሳቶም እዮም ዝሕጎሱ እሞ ንዓቶም ጽቡቕ ጌርካ እስከ ቁርብ መልእኽቲ ብዙሕ ሓለፍካሎም እሞ ጽቡቕ ጌርካ እስከ ንዓቶም ሕልፈሎም ብፍላይ ኣብዚ ናይ ሕድሪ ገዋኑ ክኣቱ ከለኹሲ ኩሉ ግዜ ሰምዖም እየ ነው ኣብ ኤርትራ ገለ ክፍጠር ከሎ ገንዘብ ነዋጽሎ ገለ የማን መልእኽቲ ብዙሕ ሓለፍካሎም እሞ ሚኒስተር የማን ንዓቶም ሕልፈሎም ገንዘብ ነዋጽ ገለ ኣብዚ ናይ ሕድሪ ገዋኑ ክኣቱ ከለኹሲ ኩሉ ግዜ ሰምዖም እየ ነው ከም ኖርማል ክፍጠር ከሎ ኣብቲ ገንዘብ ነዋጽሎ ገለ ግን ከም ስርዓት ዳኼራ ሙዚቃ እዮም ዝገብሩ እሞ ንዓቶም እስከ ጽቡቕ ጌርካ መልእኽትኻ ክትተሓላልፈለይ ደስ ይብለኒ እሞ ንሳይ ጽቡቕ ጌርካ ካብቲ ናይ ወያነ ዘይኮነሲ ኣብቲኦም ናይ ኤርትራውያን ከዳዓት ከኣሲ ከመይ ትሪኦም ንሳቶም እዚኦም ብፍላይ ስመርዋ እኳ ዓጋም እዮም ግን እቲኦም ሕድሪ ገዋንስ ክትሪኦም ይቐለለይ ማይክ ፍሪ ኦኬ ወዲ ጣባ ድምፅ ሎ መስለኒ ምሳኻ ምሳኻ ካልእቲ ክውስኸልካ ምዚኣ ሕቶ እዚኣ ኣብያሲን እንታይ ትኾናልክ ኣብያሲን ኣለኹ ዶ ወጣ ፌስቡክ ትኸፍት ኣላ ወጣ ባሕማ ኣለኹ ድስዮም ቤት ወይን ኣብያሲን ኦኬ ድምፂ ናይ ቴሌቪዥን ኖ ፌስቡክ ሕግዘካ ካብ ፌስቡክ ማለት እያ ካብ ፌስቡክ ካብ በረኸት ጎጆ ከመይ ኣምሲኻ ወዲ ጣባ ብዛዕባ የማነ ሓጋይ ኣፍልጦ እንተ ኣለካ ሓደ ካብቶም ናይ ደምሓኤ ስልጣን እንታይ ነይሩ ብዘይገድስ ወያነ ኤርትራ ሰይግዎ ብኸመይ መብርሃ ከለይ ክብረት ይሃበለይ ተወሳኺ ቀፅል ተዓወት ይብል ካብ በረኸት ጎጆ ይቐኒየለይ መሓጋይ ሕጂ እኮ የለን
ኤርትራ ይዘሎ ባይዘው ያ ኤርትራ ይዘሎ አይፈልጥኔ ግን a private Facebook መልእክቲ ከበካ ኸይለ ኣብዚ ላይ ግለጽ ነገር አለ ባይዘው እንደሐሪ ፐርሰናሊ ብዛዕባ ናቱ ትደል ኾንካ ግን ከበካ ኸይለ ኢንፎርሜሽን ኣብዚ ሚዲያ ላይ ዝርብ ነገር እዩ ብኸምዚ ክንሓልፋ ንዓ ካልዛ ናይ ሶሪ ግን ኣብዚ ምግላጸይ ንሃገራዊ ጸጥታ ብዝምልከት ጉዳይ ስለ ዝኾነ ተራዳዲና አለኹ ደ ወጼ ደ ኦኬ አለኻ طبعا አለኻ ሶሪ ደ ምግላጸይ ኮሞ ስለ ዝኾነ ማለት እዩ ብዝኾነ ፕራይቬት ግን ከንዕልል ጸገም የለን እዞም እንዳ ኣነ ኣይሰምዕኒ ያው ኸይደ እዚኦም እንታይ መስለካ ማሕበር ፍቱሓት እዮም ሰኢልካ ዝምሻለካ ሓደ ጊዜ ደቀ ስመራ ጥቆሞ ነገር ኣሎ ናይ ለቃዊስ ድብሎ ኣሎ ዝሹ ሓደ ጊዜ ለቃዊት ከም ዝዳይ ለማኣትወካ ነገር ግን ፈሊጥና ኢሎም ብዙሕ ዝተጣላቀዩ ሰባት ኣለዉ ናይ ቃላት ማለት እዩ ኣባይታ ደይኮነስ ትሪሎም ተጣላቀዩ ሰባት ኣለዉ ካብቲ ሕማቅ ቃል ካብ ኣፍካቶ እዚ ሰማዕታት ዋላ እንተ ተሰው ስዋኣት ማስቲካ ኣፍያ ወፃኔ ገለመለ ኢልካ ሰኢልካ ምሻለካ ኣብትናቶም ባይታ ወሪድና ክንዛረብ ከቢድ እዩ ግን ሓደ እዋን ዋላ ነዘን ኣመንዝራ ዝነበራ በስመራ ቀደም ድሓር ካብ ኤርትራ ክወፃ ዝተገበራ ኣዴታቶም ዳይሬክት በቲ ሰርሖ ስራሕ ይንጽውዕና ዲ ዓባይ ገለይና ንብለን ማለት ክብሪ ስለ ዘለዎ ሓቀይዶ ተሓፍተይ ንብላ ወይ ወይዘሮ ዋላት ክጽዋዓ ከለዋ ተዓድስ ወይዘሮ እከለ ተባሂለን ይንጽዋዓ ግን ስርሐን ወይዘሮ ዘብለን ኣይኮነን እኮ ሲዝገብሮ ስራሕሱ ናይ ወይዘሮ ስራሕ ኣይኮነን ወይዘሮ ማለት ንሓንቲ በቃል ኪዳን ተኣሰረት ኣደ ስድራ መራሒ ስድራ ክብርቲ ኤርትራዊት ዝወሃብ ማዕረግ እዩ ሽም ግን ኣይኮማይ ወይዘሮ ንብለን ማለት ተኸብሪ ይባቱ ክንቦ ስለደለና ኣሽንኳይ ዶ ንስው ኣፍ ማስቲካ ተውጻሉ እዚ ክበሃል እውን ኣይግቦኒ ማለት ፖለቲከኛ እንትኾንካስ ስታንዳርድ ናይ ፖለቲካው ናይ ትፈልጦን ኣለኻ ማለት እዩ ኳሊፊኬሽን እንታይኻ ክትብል ድግባእካ እዩ ሶ እዚኦም እንታይ ድብሎም ኣነ ለቃዊስዮም እዚ ናይ ሹቕ ዘረባኹም እዩ ለቃዊስዮም ሓደ ደይ ክገብሩ ዘይክእሉ ሰባት እዮም ሶ ኢሎም ኣብ ሕልሚ ዝነብሩ እቲ ናይ ኤርትራ ኩነታት ምዝ ናይ ቱኒዚያ ኩነታት ከመሳስልዎ ደልዩ ማለት ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ብፌስቡክ ከተልግሶ ይትኽእልን ኢኻ ብትዊተር ብገለ ከተልግሶ ኣይትኽእልን ኢኻ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ከምኡ ዓይነት መንግስቲ ይኮነን እቲ መንግስቲ ዝኸዶ መስርሕ ክትሪኦ ክትክእል ኣለካ መጀመርያ ማለት እዩ መንግስቲ ኤርትራ ኣብ ቅድሚ መንግስቲ ምዃኑ ዝነበሮ ህይወትን መንግስቲ ምስ ኮነ ዘምጾ ባዕሉ ተመክሮ ንብሎ ናይ 40 ናይ 50 ዓመት ተመክሮ ኣሎ ሶ እዚ መድረኽ እዚ እንተዳ ብመንጽር ኣብ ትንተናኻ ርኢኻዮ ብግቡእ እንተዳ ርኢኻዮ ትልጽበየካ ቃልሲ ክሳብ ክንደይ ምዃኑ ከዓ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ተረዲኹም ንክትኮኑ ተስፋ ገብር ስለዚ መንግስቲ ኤርትራ ብፌስቡክ ዝወድቕ መንግስቲ ይኮነን ስለምንታይ ከምተን ኩለን ኣብ ኤርትራ ካልኣይ ውግዕ ዓለም ምስተወድአ ንዕነባ ነፃነት ክንውሰዳ ተባሂለን ገሊአን ባዕደን ፍጡር ዝበላ ገሊአን ኣይና ኣምነኩም ኢና ገለ ድበላ ገለ ከምኡ ይኮነን መንግስቲ ኤርትራ ድኽፈል እንዳኸፈለ ይመስል በዚ ከቢድ ዝኾነ ነገር እንዳኸፈለ ይመስል ሕጂ ብመጠን ቲሱ ዝኸፈሎ ክብደት ብመጠንቶም ኣባላት ናይቲ ግንባር ዝኸፈልዎ ክብደት ብመጠንቶም ኣባላት ዝጽበይዎ ካብቲ ሃገር ካሕሳ ዝኹሉ ኣብ ብምት እቲኻ ኢኻ ነቲ ቃልሲ ከተበግሶ ትኽእል ዋላ ከም ተቃወሙ ማለት ሕጂ ትኽእሎ ዲኻ ምስ ከመይ ትራፀም ከም ዘለኻ ኸማን ክትሓስብ ክትክእል ኣለካ ኣይኮነን ሰኢልካ ኣብ ድሕሪ ኮምፒተር ማስቲካ የውፃኔ ዶ ክተት ኢለዮም ኣለኹ ዶ ስልኪ ደው ኢሎም ዓባይ ሰልፊ ኣሎ ውፃኢ ስኢልካ ናይ ለቃዊ ስራሕ እዩ ናይ ተቃውሞ ኣይኮነን ሕጂ ኣነ ግዜኹም ኣይትወድኡ እቶም ኣብኡ ዘለኹም ሓደ ክልተ ሕጂ እውን ክነግረኩም እየ ብዕድመ ዝደፉ ኣስናኖም ወዲዮም በስናን ደቆም ዝኸዱ ኣለዉ እዚኦም ማለት ጥሮታ ድግብኦም ከምቲ ክብርን ወግዕን ባህልን ናይ ኤርትራ ከዓ ቆሪቦም ሰጊዶም ቤተክርስትያን ክኸዱ ዝግብኦም ወይ ቁርኣን መጽሓፍ ክቐርኡ ዝግብኦም ሰባት ኣብቲ ናያታት ታሪኾም ተመሊሶም ጨፍለቕለቕ ዝብሉ ሰባት ኣለዉ
عجب نبلهم قدفوا صباح يكونن قرب سجدوا تاجزيون تأكل الله مخنياته كم بهلا كمان ولا حدا جزء أنا جرمن نديو أبتناتي فلسفنا أتي حاسب كل خزي 8 عامت أبز عامت أبز عالم مستقمت حادثة أبتا 7 فرعان قلنا مسكونت أبات نفسي يتسوع علي كشيء يتسوع علي كنازة زي بالمغنياته 7 عامت ملو حاتيات كجبر سأني حسي ناي 7 ملو حاتيات كأبحان ساعات كحكم إذا حسب إذا حجي أبت أمنت كله غل كهلو غل جن بناتي فلسفنا أنا جيجا يدبلو ودسب معك تاوي ناتنا سحق خيد خلاله ودسب معك تاوي يقريت عندها بلا خيد خلاله ناتي فلسفنا قومي جن كابت بهال اللندن سلذين وص زم سبع زياتهم زتصبيه من تلو في مريت كأخله أبتي من مسح كيلهم أنت زقربوا أنت بسجدوا معهم جزية جدب على ناي جزية مقان على ولا بسلطان كتمت سريحكا كتبلع دقها ختعبي كتولد مثالي معاش تولد معاش دقها تعبيهم معاش روتات اتوسي ابزي ناي عشي بس ابسلس مدب استغفلي تعاد مدب ناي نسنت جزي تعاد مدب ناي سرحن ناي مرعان حدار تقبروا لجزيو تعاد مدب كات روتا وصيخا نتوم زولد كان براور دقها اندارخا دقها اندارخا نذ عالم تسانابتو لجزي زمسازيهم ز سلسته مدرخ ز حليفمو حجي تمليسهم اب ارترا مينسترات كونو مرعتا ارترا كونو زسدممي جن لبما تخينهم تاي دبلوم تما اولو علو عبيت لو نابت بتخريسيان المساجد كون كيدو غدفوت بوليتيكا يدبلوم بقندون ابوليتيكا سلازي يلو ناي بوليتيكا سرحون يسرح يلون ناي افراسي سئل كامشان لكا دحري سعريت بقولا ادغدو انا نير قدم اب ثوره جبهه نير جبهه غير كتمرح لها كوم دبال قنقا يعني أب عالمنا فراخ ندي معلتيت تاريخها خابز عالم كنت بحقوق 4 دندن صحلي سق راي سق راي نسخن بعلخه لو خناي وينن هدف يخا يبلك كالو يغني لي كنديت تغالي ريتوتاتي مثلا كندي تاريخوا ويانه نوح عمت سرحتنيا ناي غزا خوينا وي سرحتنيا خوينو اغلغالي خوينو دصنا حسب مس ارغه بتعم امون زنبره سب مالته اسنانو ودي وي اريغا تغزا فتعلي ابزي تقللو درجه مس بصحت ابز اندا مريم كيتكا سرحتنيا ناي غزا تدلي خا كن كما امنتي ديا وي كومو امون قدام ختركبسي نوح غزي يدوسي لونج بروسس حكي كومو سب كتركب ديها اجي نتم معراوا انا صقيموم دلو ولا نتن كباب هاجرا زلوا اصقيمون زلو كم ويانه شرح يغزو ودي ويانه صنقي ودي كوي ويانه دا تري ودي لهم ورحن كلت امن غيرو مقاله تحبيله كوسناي كالن كابزل على ودقت يلن نويانه زمسل كدام خدلغنا يقدن حجي نويانه زمسل كدام سلازي ترخبه اذي أذنا مسجاجر نجدي أزلنا نوحله ولو أنتم إثيوبياويان بوجن إيرترا المزلوا إثيوبياويان نايب علوم حجي سمعيتات اندحازوا متيهم بزح جديا بصحفات تاريخهم كبروفيسور مسؤول ولد مريم جميلكم إيرتراوي نح إيرتراوي كبرت إيرتراوي تنكحتي كمو سلدي جبرنا هنا إثيوبيا نوارد لنا يلوم كما عينت التحساسوا زلهم مرحتنا البوليتيكا يقلقلوا سلا زلهم إثيوبيا زم مرحتنا البوليتيكا قابزن حصرتنا مسغاغر غزي مستدليتات معغت اللي يقولوا دليتاتنا معرباويان يراصم سلا زخونه بالتحساسوا درجه ስለዚህ ነዚህ ሚኒማይዝ እንዳገበርካ ንወያነ ዝውክል ኃይል مستفጠረ ግን ወያነ ከምዚ አብቺቸሮስ መራ ታልቢትሮፊጽ አቢሉን ሓደ በቀይሕ ደውጣ ويانا اي قالسني كمان كابز غرمكم ኢትዮጵያዊ ውድብ ኮይኑስ ምንቲ ኢትዮጵያ ህዝቢሉ አይሕክል አይቃወም ታ ቀያሕ ፊስካ መስተነፈሐትሉ ጋዓገልጦም አኪቡን አመቀለ ከሃድም ክፍትን አመቀለን ተወሰነ ጊዜ ሓርጎጽጎጽ ክብል ድሕሪ ግን ታ ዘይተርፍ ታ ትጭለጥ ክጭልጣይ ምክንያቱ بخليو بركات جوجي بفيسبوك ترخبن تغليها ابز فيسبوك الله
ስለዚህ ወያነ በቆሚው ላይክ ገብረልካ ቡ ክሊክ ጌርካ አቶ ንራሃው ንፈልና እዚ ወያነ ሆሚም አኺሊ ትግዜ ካለ ግን ናይ ህግደፍ እንታይ ኢሉን ዝበልካን እስኪ ድገመለይ መንሽምካ ኦኬ ካብ ደንደን ሳሕለያ ክደግመልካ መጀመርያ ናይ ሰላማዊ ሃገርካ ወዲ ጣባ ብርሃነ ተኹሉ ደራፋይ ኣብ አዲስ አበባ ናቶ ፍልጦ ድሕራ ኣላካ ትብል ታንክስ ትብል ማለት እዩ እቲ ደንሕና ንኩሉ ካስለ ንርብ ራብዓይ ከዓ ደንደን ሳሕለይ ስቅራይ ንስኻ ንባዕልኻ ልኡኽ ናይ ወያንን ህግደፍ ኢኻ ይብላካ ኣሎ ሓዋዊሱ እኮ ናይ ሓዲኦም ግበረኒ በሎ በዚሑ ኦኬ ናይ ሓዲኦም ተጌርካ ንሓይሽ ምክንያቱ ወይ ናይ ወያነ ኢኻ በለኒ ወይ ከዓ ናይ ህግደፍ ኢኻ በለኒ ናይ ህግደፍ እንተይልካኒ ኣባል ዛ ስድራ ኢኻ ትብለኒ ዘለኻ ፀርፊ ይኮነ ናይ ወያነ ኢኻ ተይልካኒ ግን ክምልሰልካ ድልው እየ أنا ناسي حنت حتى إلى اللوز. أوكي وطبعا أو خلنا خد عنك بكمو إلسا ستيفانوس ويعني أنا حدا عم بدأ أنحو مثلك يبلا الله حدا كنت مزجن عمله هي متى بوليتيكا عالم تسعيرو دمتأيد عوت كومي أو فلسفنا ناي بوليتيكا كومي تدسعاري يصير حقنا سيو በቃ እሺ ናጽነታምጪ እሺ ተሐቀኛ ወድብና እሺ ተመሪሕነትና ካለ የብልና አብዘዋን አነ ሁሉ ጊዜ ይድዛ አልተርናቲቭ ዝበሃል ነገር የብልና ምራት ተበሉኻ መን ትመርጽ ወላ ሓደ የለ መን ትመርጹ እስኪ ንገሩና አነ ኤርትራ ውክልና ለዎ ትብሉ ወሰብ ስመናለሁ በሰብ ደረጃ በውድብ ደረጃ የለም ድሕር ደለ ኮይኑ ኦኬ ሞ ንገረና ዋጽ 910 ሓደ ንገርና እከለሎ ውድብ እዚ ኤርትራ ውድቢው ኤርትራው ፖለቲካው ፍልስፍና ኣለዎ ምእንቲ ኤርትራ ሓሊ ሽግራቱ ንህዝቢ ኤርትራ ኮይኑ ፈትሕ ኣብ ግዜ ጸገማ ምስ ኤርትራ ቦና ስለፍ ኣብ ግዜ ለውሃታ ከዓ ምስ ኤርትራ ቦና ስለፍ ካልእ ኣብ ኤርትራ ዝግበር ልምዓት ይሕጉሶ ብኡ ይፍሳህ ይሕጎስ ብዛዕባ ሙኻ ኮንትሪቢዩት ይገብር ነቲ ልምዓት ምክንያቱ ልምዓት ንሃገር ይንበር ንመንግስቲ ይኮነን ማለት እዩ ስለዚህ بخمس أجابات يلون سلدخانو نعم يسمعون ترجم ذلوا ما يكونون لحراي كمزي حد جزء الزربو زربا كمزي على الدي حف كيبلا قابلا زبلو مثلا لو عدنا حف كيبلا قابلا هم عينتي لنا من قصة يكونوا سي منسترات عبد الحر كمبيوتر كينون منسترات سبب سلطان يوم دشممو ترجم ذلوا سوات يكونون بزح جزء نعم جزيهم ما يتقتلوا كاب نعم جزيهم تقتلوا قال أقراش أنا ديكم أعدهم كم نظرتهم عشكم جزيهم هيتبخونوا مالته. Thank you دوت أبا دقيقة سلام بوملكم سلام تمجد ما تأخون بزيادة وطبعا من الوقت دبل خونا اللي على فيسبوك دم تأخونه سلسلة سبيو حيل أب جلاي نيك جانسون تمسجن أملاحي ويعني أمنت يكون تطلع ويعني بقينا ديم زود ولاس بزباو نحبي متى يعتقد إثيوبيان كان يكوني ويانا مسودة زبلا الله أمو تحزن زقداء المسلمي تايتب لنا ما يكنعها زانا ويانا بس بوق اليوم ويس بهزباع عمد كاب سلطان اللي دي أبتعاميس صبتي إيشون دي هذا سبات بتاعي قبرنا عمد تبي إثيوبيا زلوا برتاو عدكي ويتبرتاو ألسي مسارته كنري لنا ولاتي ناتو تمكرون أبجمت كنري لنا مالته. إذا برتاو قارسينا إثيوبيا توسخنا تهزبا عمس حجز قانون تزي كوينو وسان تراه أو تاكلين. ولا تبص إحنا لو ذلنا زمن لهم تجيزي نقوم وزعد ما يكون. قال إتي بوليتيكا وكنتاتنا إثيوبيا أبجمت ري خاطري ونذرنا. بدقة زملتون كنتات الله. Let's say ويان اختواجو دحيش حزباو عمس كتلع عللو ببزح تمكرتات ترينا ويانه حزباوي عمس كتقبرلون وتادراوي قالس ከተካይደሉን ንወያነ ይጠቀምቲ ጆያን እንታይ ተመርጥ ተብሎ ኸም ወያነ ብረቶይ
ኩናት ከግበር ይመርጽ ወያነ በቀሊል አዘራረዋ ስለምታይ ዕድማ ሆና ወሐሉ ወያነ ንኣብነት ሓደ ዋን ከም ኣብነት ክበኩም መንግስቲ ኤርትራሲ ብትዕግስቲ ይሓሊፎ ዝሓለፈ ግዜ ወያነ መዓልታው ምትኹታ ክገብር እዩ ሓንሳ በዚ ሳሆ ገይረዶ ሓንሳ በዚ ናይ ዓፋር ኣቴ ከምዚ ገይረዶ ብዙሕ ነገር ይገብር ወያነ ከምኡ መግበሪኡ ምክንያት ኣለዎ which means ናምንታይ ይድኸይድ ወያነ ሽዑ ኤርትራ ናብ ስፍሕ ዝበለ ወታደራዊ ረጽንቕ ትመጸሉ ድሕሪኡ እቲ ኤርትራ ከሞራሪት ጌርካ ንማሕበረሰብ ዓለም ምድንጋር ዝበሃል ዲፕሎማሲያዊ ኣውያት ኣሎ ነዚ ዲፕሎማሲያዊ ኣውያት ዝተጠቒሙ ነቲ ጉዳይ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዘሎ ጸገም ናይ ባድመ እቲ ንሓንሳ ንሓዋር እንተወሰነ ሕጋዊ ውሳኔ ንዕኡ መኣዝኑ ቀይርካ ካልኣው መገዲ ክትፈጥር እዩ ነይሩ እቲ ናይ ወያነ ዕላማ ንሱ እዩ ስለዚ እቲ ናይ ባድመ ጉዳይ ኣልጊስካ ናብ ካልእ ተምጾ ናብ ካልእ ኣምጺኻ ናብ ካልእ ቆይቅ ናብ ካልእ ዓይነት ተምጾ እዚ ሕጂ ናይ ወያነ ዕላማ እዩ ስለዚ ንመን ይጠቅም ኩናት ተልና ወያነ ይጠቅም ንዓና ይጠቅምን ዋላ ነቶም ተቃውምቲ ናይ ኢትዮጵያ ኣይጠቅሞምን ምናልባት ጽባሕ ንጎ ናይ ስልጣዶሽ ከይመጽእ ኣብ ኢትዮጵያ ዞም ተቃውምቲ ሓይልታት ናይ ኢትዮጵያ ሓደ ኦርጋናይዝ ዝኾነ ማእከላዊ ኣተሓሳስባ ዘለዎ ብማእከላዊ ደረጃ ኩሎም ክሰማምዕሉ ዝኽእሉ ሓሳብ ወኒኖም ማለት ናይ ምትእምማን ዝኾነ ውድብ ወይ ግንባር ንበሎ ወይ መሰጋገሪ ቤት ምክሪ መሰጋገሪ ፈጢሮም ብውሕድ ዓቕሙ ብዘይገድስ ዝተዓጠቐ ሓይሊ ገይሮም ነቲ ፖለቲካዊ ስልጣን ክቕበልዎ ክእሉ እዮም ማለት እዩ እሱ ንኸምኡ ከርብሖም ይኽእል እዩ ብቐጻሊ ኣብ ተናውሐ ወታደራዊ ረጽምን ኩናት ምእታው ግን ንወያነ ዕድመ እዩ ዝጠቕሞ እንታይ ማለት እዩ ወያነ ዝሓሸ ኣክሰስ ኣለዎ ከም መንግስቲ ዝሓሸ ናይ ሰራዊት ኣቃውማ ኣለዎ ኣብዚ እዋን እዚ ነቶም ኢትዮጵያውያን ከም ዝረኣኹሞም ሓንሳ ኣብ መንጎ ኦሮሞን ዓፋርን ኣብ መንጎ ዓፋርን ሶማሌን ኦሮሞን ሽግር እንዳፈጠረ እቶም ኣህዛብ ነንሕድሕዶም ብጀካ ወያን ካልእ ክሕልዎም ወይ ሰላሞም ከረጋግሎም ዝኽእል ሓይሊ የለን ናብ ዝብል ኣተሓሳስባ ንኽኸዱ ቀጻሊ ናብ ኩናት እዩ ዝኸይድ ስርዓት እዚ ድማ እቲ ቀንዲ መሳርሒ ንዑ ጥቕሞ እቲ ሜካኒዝም ንዑ ጥቕሞ ኢሉ ዝሓስቦ ማለት እዩ ስለዚ ጽቡቕ ኣይኮነን ንሱ ናብ ዝተናውሐ ኩናት ክወስድ ስለ ዝኽእል ንዑ ከዓ ሃልኪ መስዋእቲ ነዊሕ ግዜ ክወስድ ዝኽእል ብሎጂስቲክ ደረጃ ተሪኢኻ እውን ሓደ ድልዱል ዝኾነ ዓለማዊ ድጋፍ ከድልዩ እሱ ጥራይ ዘይኮነ እቲ ግዜ ድበልዖ ኣብኡ ዝኽፈል መስዋእቲ ዝፈስስ ደም ኣብ ግምት ርኢኻ ንወያነ ነዊሕ ግዜ ብስልጣን ንክጸንሕ ክጠቕሞ ስለ ዝኽእል እሱ ኣይርብሕን ውክልና ከም ዘለዎ እቲ ስልጣን ወይ ስርዓት ከም ዘልገሰ ውክልና ከም ዘለዎ ግን ሓደ ውሑስ ዝኾነ ሓይሊ ይፍጠር ከም ዘሎ ብኢትዮጵያ ግን መተኣማመን ክኾነካ ክእል እዩ ምስቶም እሱ ዝገብሮ ንኣሽቱን ዓበይትን መጥቃዕትታት ኣብ ግምት እቲኻ ማለት እዩ ካልእ እቲ ህዝባዊ ዓመፅ ኣማራፂ ዘይብሉ ውሳኔ እዩ ሕጂ ገለገለ ሰባት ማቲ እቲ ግዜ ነዊሑ እንታይ ይገብርለው ገለመለ ዝብል ህውኽ ዝኾነ ተሓሳስባ ንሕስ ሰባት ኣለና which means ተቐንዲ ዓብ ስራሕ ዝስራሕ ኣብዚ ሕጂ ውደባዊ ስራሕ እዩ ዲፕሊ ኣብቲ ህዝቢ ኣብቲ ምክልኻል ኣብ ፖሊስ ኣብ ፀጥታ ኣብ ኩሎም ኣብቲ ኣብ ኢትዮጵያ ስምብራት ክገብሩ ዝኽእሉ ሓይልታት ኣትዩ ተተቃውሞ ሓይሊ ናይ ባዕሉ ኣወዳድባ ክፈጥር ክኽእል ኣሎ ሰክሬት ብዝኾነ መገዲ ማለት እዩ ከምቲ ሕጂ ዝገብርዎ ዘለዉ እምነት ሓደ ካብቲ ውደባ ውፅኢት ዝረኣናዮ ኣብዚ ናይ ኦሮምያ ይኹን ኣብ ናይ ኣምሓራ ብፍላይ ኣብ ናይ ኦሮምያ እቲ ሰራዊት ናይ ኦሮሞ ወይ እቲ ፖሊስ ሓይሊ ንብሎ ፍሉይ ሓይሊ ንብሎ ናይ ኦሮሞ ኣብ ጎኒ ህዝቢ ኦሮሞ ደው ምባል እዩ እቲ ወያነ ተኩስ ኢልዎ ዝትኩስ ወይ ቅተል ኢልዎ ዝቐትል ዝነበረ ሓይሊ ናይ ኣይቀትልን እየ ኣብ ጎኒ ህዝቢ ኣለኹ ክብል ምጅማሩ ሓደ ውፅኢት ናይቲ ኣወዳድባ ናይ ተቃውሞ ማለት እዩ ስለዚ ብፍኑ ኣገባብ ኣብ ክንድድኻ ብሕጋዊ መንገዲ ኣዝዩ ምስጢራዊ ብዝኾነ ኣወዳድባ ህዝቢ ኢትዮጵያ ኣላዓዒልካ ንወያነ ካብ ስልጣን ምእላይ ትዝሓሸ እዩ ዋላ ኣብ ዋጋ ምኽፋል ከማን ብዙሕ ሚኒማይዝ ዝገብሮ ነገር ኣሎ ማለት እዩ ካልእታ ዝብልካ ንረሲዐያ እንተ ዘይረሲዐያ أذكرني يا ثانك يو كلنا تماسسال سلا زغنا بحسب تناقف كانيقه كما كان حنتنيش يالاتني إلسا ولدا اب فيسبوك تدليكا سلا زلا فيسبوك ناتي ناي وطابا إلى تحت كلاموني بغميك ترخبك كم تغل عمنغو تبل زيت نجر معك عدل كبكا حطوش وطابا عامل سابقا ثانك يو دايك كذا دخل عبد الرئيه دحربو كليك جيرا تراين يا إلسا ولدا اوكي go ahead زيت نجر
سمع له خدي Yes, go. اوكي ابي ياسين ثانك يو اوكي ابصراحه قلت لكم برود اليوم حجون كاب فيسبوك يو واتابا كاب السلاماوي هاجر ودت ابا تبل برهانه تخلي درافاي ابادس ابا ويانا اسيرو ما يبال كندي حقنت اللو افلطن تلكا ثانكس تبل كدغمه كاب سلاماوي هاجر ودت ابا برهانه تخلو درافاي ابادس ابا ويانا اسيرو ما يبال كندي حقنت اللو افلطن تلكا ثانكس كان ايتقا برخت قبر هيوت ودت ابا ناي بحق زربا معتاوي تقبرو حتاتكا من الزازيو يبل برخت قبر هيوت سلسته ود ساحل هقدف ودت ابا يبل اذا شفراخن دي معتاوي معت تريفوا كابز عالم بحقوق ودت ابا اذا